عقابت أبز مدرز سلازر خابت كبر نبكالونا هاللويا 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 اسكبارخ وحواتي هاللويا يقبؤ سلازقنا هاللويا يقبؤ سلازقنا هاللويا أبي يوحنس حدا سلستس حدا نجرت تصحيف له هاللويا رأي ولد أملاخ كنبهال إتأبو كميزبله فقري حبنا كمونينا هاللويا سلازقا علم نعو عيفلت أتونمو نعنا عيتفلت أناني هاللويا أتون فقراتي حجي ولد أملاخينا أنتي كم نخون كأجنا عيتجلسن نسو مزجلس جنا كم تأزلوا كريوئنا نعو كم نمثل نفلت علونا هاللويا نعو كم نمثل نفلت علونا هاللويا ولد أملاخ كنبهال هاللويا اتأبو كمي زبالة فقري أفكارنا كمو دمائنا هاللويا اتأبو كمي زبالة تسعوع عنا حواتي هاللويا كمو دمائنا هاللويا نبو كم نمثل دماء نفلت علونا إلو تصحيف له هاللويا نعو كم نمثل دماء تصحيف لنا له هاللويا أحواتي عبد صوع يزلنا هاللويا قليل صوع أيكوننا هاللويا ولد أملاخ مخانا هاللويا إذا إجازي هاللويا إذا خبرت زي هاللويا إذا تصوعت زي حواتي هاللويا قليل أيكوننا هاللويا اسكي بارخو هاللويا بقوم وراسيت سلازقبر كان هاللويا بقوم هاللويا نبزفان أجاها قرب سلازت أوع كان هاللويا زي قبعني كنسي هاللويا أما حدر كابوتا سلازر خبكو هاللويا أبزفان كمسخا قمت سلاز جبر كتمس جنبلو هاللويا أبتناي كبر بوتا هاللويا أبزفان أملاك هاللويا أبتسماين مدرن زفترة أملاك هاللويا أبي يمانو مسؤو خنكمت زجبرة هاللويا يجبؤ يمسجنا بزرف دزي حواتي هاللويا سلازي يخاب أفنا هاللويا مسجنا زي قارص هاللويا عللتا زي قارص هاللويا أملخو زي قارص هاللويا مخنياتو زتقبلنا يو هاللويا تعوعت قليل نجر سلازي كنا هاللويا اسكبار هو هاللويا thank you بلو هاللويا أبزفان كاسلازا قات أركان هاللويا مساخا خنبر هاللويا أوه هاللويا تمسكن نسخاتكم سي اتبؤوا غيرنا أبا أبو إلنا أن نتصوع له منفس ولدنت إخم اتقبلكم منبر منفس بارنت كان بحدش نفرحة يتقبلكم من سلازي إتهم بمنفس أملاخ زمرحو زبلو نساتهم ولد أملاخ يوم هاللويا ولد أملاخ مخانخا ات منفس بعلو إيو مس منفسنا خوينو زمسكر هاللويا ولد أملاخ مخانخا هاللويا ات منفس بعلو إيو مس منفسنا خوينو زمسكر هاللويا ولد أملاخ كم زغنا حواتي هاللويا على ما يكونت انت مسكر لنا هاللويا سبات أيكونون زمسكروا لنا هاللويا نجارات أيكونن كم أزبلونا هاللويا منفس أملاخ جنا هاللويا مس منفسنا خوينو هاللويا ولد أملاخ كم زغنا يمسكر هاللويا منفس أملاخ يو هاللويا ولد أملاخ يزبلك هاللويا أبو بعلي يو هاللويا ولد يخزب لك هاللويا استقبلنا إجعالي لا يكونن هاللويا اسكبار هو هاللويا thank you بلو هاللويا
إذا ولدنا تزي عب خبري حواتي هاللويا مسؤو أبي مانو خوينا كان من لخصفته وأملخ هاللويا هيوتنا بهلاونتو الناس أجابت هاللويا أبصب هاللويا لوهاتو الناس تمقرت هاللويا محرتو الناس تمقرت هاللويا فقرو الناس تمقرنا هاللويا كنبر زجبر أملخ هاللويا أنجيو بسهلو زتقبلنا أملخ هاللويا thank you سكبلو هاللويا بنجارات كنرخبو زي نغل هاللويا بجنزب كعدق زي كعل هاللويا بلعلن تحتن زي ركب هاللويا جناخنا عين حاتكم نزخون لنا هاللويا أبو زمسكر لنا هاللويا ولودي خازب لك هاللويا day and night هاللويا ولودو خمس خونا هاللويا منفس قدوس عوشتنا خوينو زمسكر لنا سباتنا هاللويا أحواتي أبي يوحنس ونكمي تصحفوا زلوا هاللويا اتهم اتقبلوا زبلوا كلهم بسمو نزامنو جنا ولود أملاخ خونو مسل حبو دزب لك عب عسرت سلسته نساتهم كعائلو كاب أملاخ مبر كاب دم وي كاب فقد سجا وي كاب فقد سبعي زي تولدي يوم هاللويا كاب أملاخ مبر هاللويا كاب أملاخ مبر هاللويا كاب أملاخ زتولدو يوم مبر هاللويا كاب دم وي كاب فقد سجا وي كاب فقد سبعي زي تولدي يوم هاللويا أرنا ولدنتكم عجعي ردأكم حوات هاللويا بحيلكم اسكي هاللويا نكزيابير بارخو كابخا خولد سفتخا اكزيابير تمسكن بلو هاللويا لومي إذا ولدنا تزيك تحسبوا إزدل زلغو هاللويا بقود ما أزيو بحكب لكم هاللويا كاب أملاخ بمولادكم هاللويا اكزيابير ولودي زبلكم هزبي بمخانكم هاللويا بزي تحقسكم نكزيابير كبر كتبوا إدل زلغو هاللويا كابزي زعب خبرت يلن هاللويا كابزي زعب إجعي يلن هاللويا أب السمايات مسؤوخ تنبرو زحريكم هاللويا نايزل ألم هيوت هاللويا مس أملاخ تنبر هيوت زتقبلكم السبات هاللويا أبز حق زي دويلا هيوتنا تملالس هاللويا هاللويا Jesus.
አብላውነትካ ዘይኮነልና ነገር የለን ሃሌሉያ ዘይተፈጸመልና ሃሌሉያ ዘይረኸብናዮ ነገር የለን በልዎ ሃሌሉያ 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 ንስኻ ኢኻ እቲ ናይ ሓቂ መልሲ ሃሌሉያ ናይ ህይወት መልሲ ሃሌሉያ ነገራት ኣይኮኑን ጊዜ ኣይኮኑን ሃሌሉያ ንስኻ ኢኻ ሃሌሉያ እስኪ ንስኻ ኢኻ በልዎ ሃሌሉያ أبي يوحنس عسرت حدا زلو هاليلويا كم ببالكم يمو هاليلويا شعونا بملخوخن حلفينا هاليلويا بزعبا مارتا نيسوس كريستوس زبلتو حون مسموته يو هاليلويا كاب فرقي دحان كبوبي جناخ حجون كاب أملاخ زلمن كيزبلا أملاخ كم زبكا فلت ألغو بلتو يسوس دما حوقي ختنسيو بلا مارتا دما بتا دحريت معلتي بتنساي كم زي تنسسي فلت ألغو بلتو يسوس كأبلا تنساين هيوتن عني تبقى يزامن انت موتوكوا بهيوت كنبري نفس وكب بهيوت زلو امو بقى يزامن كا نزل عالم اي كموتني ازدو تأمني اخي بلا حللويا تابطعمي تغرمن نجر ابزق على زي حواتي حللويا مارتا سي حدا نجر يلاتو حوقق تسسي تأمن ديخي مسبلاس انتي لاتو بتا دحريت معلتي بتا دحريت معلتي بتنساي خمس تنسسي يفلت الله يلاتو هاليلويا او دس بلن يسوس كريستوس حدا نجر يلوا تنساين هو تنسي جيزي ايكونن يلوا بتا دحريت معلتي إلى تنساي خمس غونسي يا أمني هو فلت إيه بتدحري معلت خمس تنسسي فلت إيه لاتو دز بلن نجر أو جن أنتي لوا تنساين هو تنسي دحري معلتي ويحج أيكونن تنساين هو تنسي مني أنا إيه لوا هاللويا بتدحري معلتس أي تبالي تنساين هو تنسي أنا إيه أبزل لكم مساخي لوا هاللويا إتي بأيز أمنك أنت موتك أنتي هاللويا بهيوت كنبريو هاللويا سلازة حدا نجاري رد عنا أمين اتحيزنا يوزلنا كريستوس هاللويا هاللويا تنسائن هيوتنيو أمين هاللويا اتحيزنا يوزلنا هيوت هاللويا كريستوسيو أمين دحراي نتصبيو نجاري لنا حواتي هاللويا مخنياتو هاللويا نخريستوس هيوتنا حيزا سلازلا هاللويا تنسائن هيوتن زغونا كريستوس هيوتي حيزا تولاس كبلو حواتي هاللويا أبزي هيوت زي كم تسملالسو هاللويا إذا نجار زي كم زحزكم هاللويا نخريستوس زحزت هيوت دما هاللويا إذا هيوت زي حيزا خمزلا اندا تفلتكم هاللويا بزحق زي نبرو آمين تنسائن هيوتن منيو هاللويا كريستوس هاللويا عبد حراي نتصبيو نجار يكونن هاللويا عبد حراي كنرخبو إلنا هاللويا بتسفى نتصبيو نجار يكونن هاللويا تنسائن هيوتن كريستوس هاللويا
اسكي إذا تنسين هيوتن زغانة كريستوس هاللويا هيوتي إذا حزال لابلو هاللويا هاللويا اسكي تسينا خنا ملخوينا نجزي أبير هاللويا إذا هيوتي زغام زحزنا هاللويا تنسين هيوتن زغانة كريستوس هيوتنا حزا خمزلا اندافلتنا هاللويا باهي لنا هاللويا هيوتي ملسحتو أرغيبا اندابلنا هاللويا باهيلنا نجزي أبير كان ملخوينا هاللويا زم بيساس ساسلاسلو እግዚአብሔር እንዴት ድንቅ ነው እንዴት ድንቅ ነው እንዴት ድንቅ ነው ዞም በሳስብ ሳሰላስለው እግዚአብሔር እንዴት ድንቅ ነው እንዴት ድንቅ ነው እንዴት ድንቅ ነው ምሕረቱን አስቤ አቤት ስል ፍቅሩ አለለካ ፍቅሩን አስቤ አቤት ስል ባርኮቱ አለለካ ኧረ እንዴት አመስግኜው ልርካም ኧረ እንዴት አመስግኜው ልርካም እንዴት አመስግኜው ልርካም ዝም ብዬ ሳስብ ሳሰላስለው እግዚአብሔር እንዴት ድንቅ ነው እንዴት ድንቅ ነው እንዴት ድንቅ ነው ዞር ብዬ ሳስብ ሳሰላስለው እግዚአብሔር እንዴት ድንቅ ነው እንዴት ድንቅ ነው እንዴት ድንቅ ነው ዞር ብዬ ሳስብ ሳሰላስለው እግዚአብሔር እንዴት ድንቅ ነው እንዴት ድንቅ ነው እንዴት ድንቅ ነው እስኪ ዞር ብዬ ሳስብ ሳሰላስለው እግዚአብሔር እንዴት ድንቅ ነው እንዴት ድንቅ ነው እንዴት ድንቅ ነው ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ምሕረቱ ብዙሕ ሃሌሉያ رهراهي بزحي هاليلويا زأملاخنا زلومون كملخ يقبؤي هاليلويا كبرخن هبو يقبؤي هاليلويا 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 دسي لنا بقدميخ هاليلويا مسغانا نمتصقويتا هاليلويا تزلنا أملخا بقدميخ نفسسو هاليلويا نسخا إخا تقبلو قويتا هاليلويا نأخا يخون لكا قويتا هاليلويا مسغانانا أللتانا طاقعتنا እግዚአብሔር ሆይ ናአኻ ይኹን ንብላለና እግዚአብሔር ሆይ ሃሌሉያ በዝንጎዚ ሃሌሉያ ክብር ንስኻ በይንኻ ውሰድ አምልኾና በይንኻ ንስኻ ውሰድ ጎይታ ሃሌሉያ ሃሌሉያ ተባረክ እግዚአብሔር ሃሌሉያ እግዚአብሔር አምላክ ንጉሴ ንጉሴ እግዚአብሔር አምላክ ንጉሴ እግዚአብሔር አምላክ
ንጉሰይ ንጉሰይ ተመስገን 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 ተባረክ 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 ልዕልበል ኣብ ጉባኤና ልዕልበል ሃሌሉያ ልዕልበል ተመስገን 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 ዋጋ ከፊልካ ዲካኒ ተመስገን ናይ ገዛ ርስኻ ጌርካኒ ተመስገን ዋጋ ከፊልካ ዲካኒ ተመስገን ናይ ገዛ ርስኻ ጌርካኒ ተመስገን ኣነ ናትካየ ድሕሪ ደጊም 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 እግዚአብሔር ኣምላኸይ ንጉሰይ እግዚአብሔር ኣምላኸይ ንጉሰይ ንጉሰይ ተመስገን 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 ተባረክ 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 ልዕልበል ልዕልበል ኢየሱስ ሃሌሉያ ልዕልበል ኢየሱስ ሃሌሉያ በይንኻ ግረን ሃሌሉያ ዙፋን ልበይ ተቐመጠ ተመስገን ከም ደለኻ ሳፊኻ ተመስገን ኣብ ዙፋን ልበይ ሸቐመጠ ተመስገን ከም ደለኻ ሳፊኻ ተመስገን ኣነ ናትካየ ድሕሪ ደጊም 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 ኣውጅ ህዝቢ ኣምላኽ ሃሌሉያ ኣነ ናትካየ በልዎ ሃሌሉያ ኣነ ናይ ዓለም ኣይኮንኩን ሃሌሉያ ኣነ ናትካየ ድሕሪ ደጊም ኣነ ናትካየ ድሕሪ ደጊም ኣነ ናትካየ ድሕሪ ደጊም
እግዚአብሔር አምላኬ ንጉሴ እግዚአብሔር አምላኬ ንጉሴ ንጉሴ ተመስገን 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 ተባረክ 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 ኢየሱስ ቤቴ ሲገባ ኢየሱስ ቤቴ ሲገባ ኢየሱስ ቤቴ ሲገባ ወዳጄ ቤቴ ሲገባ ታለፈ እንደ ዋዛ ተረሳ ያ ሁሉ መከራ ኢየሱስ ቤቴ ሲገባ ኢየሱስ ቤቴ ሲገባ ኢየሱስ ቤቴ ሲገባ ወዳጄ ቤቴ ሲገባ ታለፈ እንደ ዋዛ ተረሳ ያ ሁሉ መከራ ኢየሱስ ቤቴ ሲገባ ኢየሱስ ቤቴ ሲገባ ኢየሱስ ቤቴ ሲገባ ወዳጄ ቤቴ ሲገባ አይገርምም ሆይ አይገርምም ሆይ አይገርምም ሆይ አይገርምም አይደንቅም ሆይ አይደንቅም ሆይ አይደንቅም ሆይ አይደንቅም ሆይ አይደንቅም አይገርምም ሆይ አይገርምም ሆይ አይገርምም ሆይ አይገርምም ሆይ አይደንቅም አይደንቅም ሆይ አይደንቅም ሆይ አይደንቅም ሆይ አይደንቅም ሆይ አይገርምም ታለፈ እንደ ዋዛ ተረሳ ያ ሁሉ መከራ ኢየሱስ ቤቴ ሲገባ ኢየሱስ ቤቴ ሲገባ ኢየሱስ ቤቴ ሲገባ ወዳጄ ቤቴ ሲገባ ታለፈ እንደ ዋዛ ተረሳ ያ ሁሉ መከራ ኢየሱስ ቤቴ ሲገባ ኢየሱስ ቤቴ እስኪ ብትጨባ ኢየሱስ ቤቴ ሲገባ ወዳጄ ቤቴ ሲገባ ታለፈ እንደ ዋዛ ተረሳ ያ ሁሉ መከራ ኢየሱስ ቤቴ ሲገባ ኢየሱስ ቤቴ ሲገባ ኢየሱስ ቤቴ ሲገባ ወዳጄ ቤቴ ሲገባ አይገርምም ሆይ አይገርምም ሆይ አይገርምም ሆይ አይደንቅም አይደንቅም ሆይ አይደንቅም ሆይ አይደንቅም ሆይ አይደንቅም ሆይ አይደንቅም አይገርምም ሆይ አይገርምም ሆይ አይገርምም ሆይ አይገርምም ሆይ አይደንቅም ሆይ ሃሌሉያ ሃሌሉያ መገረም አምላክ ዝሆንካ ጎይታ ሃሌሉያ መደነቅ አምላክ ዝሆንካ ሃሌሉያ ካብቶም ውድቀተይ ዝደልዩ ጠላተይሲ ካብቶም ጥፍዓተይ ዝደልዩ ከሰሰይሲ ከም መርዓት ዓይንኻ ጌርካ ከሊልካኒ ሃጥና ተመፈውስ
ጌርካን ከሊልካኒ አጽላል አኽናፍካውን ሰዊርካን ተመስገን አምላኸይ ተመስገን ኢየሱሰይ ተመስገን አምላኸይ ስምካይ ይኽበረለይ ተመስገን አምላኸይ ተመስገን ኢየሱሰይ ተመስገን አምላኸይ ስምካይ ይኽበረለይ ተመስገን አምላኸይ ተመስገን ኢየሱሰይ ተመስገን አምላኸይ ስምካይ ይኽበረለይ ንምህረቱ አባይ ዝገበረ እግዚአብሔር አባይ ዝገበረ ንሰላሙ አባይ ዝገበረ እግዚአብሔር አባይ ዝገበረ ንምሕረቱ አባይ ዝገበረ እግዚአብሔር አባይ ዝገበረ ንሰላሙ አባይ ዝገበረ እግዚአብሔር አባይ ዝገበረ ከመይለዳ ዘይዘምረሉ ከመይለዳ ዘይቃልየሉ ከመይለዳ ዘይዘምረሉ ከመይለዳ ዘይቃልየሉ ካቡዩ ኩሉ ኮይኑላይ ብኡ ኩሉ ተጊሩላይ ንኡ ክብሪ ይኹኖ እግዚአብሔር ታይሳኖ ካቡዩ ኩሉ ኮይኑላይ ብኡ ኩሉ ተጊሩላይ ንኡ ክብሪ ይኹኖ እግዚአብሔር እንታይሳኖ እግዚአብሔር እንታይሳኖ ሃሌሉያ እንታይሳኖ ንምህረቱ አባይ ዝገበረ እግዚአብሔር አባይ ዝገበረ ንሰላሙ አባይ ዝገበረ እግዚአብሔር አባይ ዝገበረ ከመይለዳ ዘይዘምረሉ ከመይለዳ ዘይቃልየሉ ከመይለዳ ዘይዘምረሉ ከመይለዳ ዘይቃልየሉ ካቡዩ ኩሉ ኮይኑለይ ብኡ ኩሉ ተጊሩለይ ንኡ ክብሪ ይኹኖ እግዚአብሔር ታይሳኖ ካቡዩ ኩሉ ኮይኑለይ ብኡ ኩሉ ተጊሩለይ ንኡ ክብሪ ይኹኖ እግዚአብሔር ታይሳኖ እግዚአብሔር ታይሳኖ እግዚአብሔር ታይሳኖ ሃሌሉያ ምሕረቱ ዘብዝሓልና እግዚአብሔር ስሙ ይባረኽ ለውሃቱ ሰላሙ ዘብዝሓልና እግዚአብሔር ስሙ ይባረኽ እስከ ነዚ ጎይታ እዚ ሃሌሉያ ተበጽሐ ዝብል ሃሌሉያ ጎይታ በጽሕኒ በዚ ምሕረቱ ዝብል በዚ ሰላሙ ዝብል በዚ ለውሃቱ ዝብል ሃሌሉያ ሃሌሉያ ህጅም ወሲኽና ክንዝምረሉ ኢና እግዚአብሔር ይባረኽ ብዙሕ ምስጋና እንዳበልና ለእግዚአብሔር ወሲኽና ክነምጻሉ ኢና እግዚአብሔር ይባረኽ
ኢየሱስ ይሁን አላፍ ምስጋና አላፍ አምልኮ አላፍ ዝማሬ ኢየሱስ ይሁን አሻህ ምስጋና አሻህ ምስጋና አሻህ አምልኮ አሻህ ዝማሬ ኢየሱስ ይሁን በዝማሬ ናኸምር ኢየሱስ ንበልናሞ በዝማሬ ናኸምር ኢየሱስ ንበልናሞ ደው መባለይ ናኸምር ኢየሱስ ንበልናሞ ደው መባለይ ናኸምር ኢየሱስ ንበልናሞ ምግልጋለይ ናኸምር ኢየሱስ ንበልናሞ ምግልጋለይ ናኸምር ኢየሱስ ንበልናሞ ምዝማሬ ናኸምር ኢየሱስ ንበልናሞ ምዝማሬ ናኸምር ኢየሱስ ንበልናሞ ደው መባለይ ናኸምር ኢየሱስ ንበልናሞ ደው መባለይ ናኸምር ኢየሱስ ምግልጋለይ ናኸምር ኢየሱስ ንበልናሞ ምግልጋለይ ናኸምር ኢየሱስ እስከ ይግባካዩ እልልታ ይግባል ሃሌሉያ መዝሙረ ይግባል ሃሌሉያ ጣዕመት ይግባል ኢየሱስ ብዙ ምስጋና ብዙ ዝማሬ ብዙ ዝማሬ ኢየሱስ ይሁን አላፍ ምስጋና አላፍ ምስጋና አላፍ አምልኮ አላፍ ዝማሬ ኢየሱስ ይሁን ንዓኻ መዝማሬ ናኸምር ኢየሱስ ንበልናሞ መዝማሬ ናኸምር ኢየሱስ ንበልናሞ ደው መባለይ ናኸምር ኢየሱስ ንበልናሞ ደው መባለይ ናኸምር ኢየሱስ ንበልናሞ ምግልጋለይ ናኸምር ኢየሱስ ንበልናሞ ምግልጋለይ ናኸምር ኢየሱስ ንበልናሞ ይግባካ
ዝማሬ ኢየሱስ ይኹን ንዓኻ ኣሻህ ምስጋና ኣሻህ ኣምልኾ ኣሻህ ዝማሬ ኢየሱስ ይኹን ንዓኻ ኣላፍ ምስጋና ኣላፍ ኣምልኾ ኣላፍ ዝማሬ ኢየሱስ ይኹን ንዓኻ መዝማረይ ንዓኻ እምበር ኢየሱስ ንመዳሞ መዝማረይ ንዓኻ እምበር ኢየሱስ ንመዳሞ መገልጋለይ ንዓኻ እምበር ኢየሱስ ንመዳሞ መገልጋለይ ንዓኻ እምበር ኢየሱስ ንመዳሞ ደው ምባለይ ንዓኻ እምበር ኢየሱስ ሁሉ የተለየ አንተን ብሎ ማን አፈረ ተማምኖብህ ማን ከሰረ አንተን ብሎ ማዘገየ ከሰው ሁሉ የተለየ አምላኬ ሆይ አከብርሃለሁ ሌላ ነገር አይደለም ይህስ ታምር ነው ይኸው ቆም እስኪ በስብሰባ ሃሌሉያ አምላኬ ሆይ አከብርሃለሁ ሌላ ነገር አይደለም ይህስ ታምር ነው ይኸው ቆሞ ይሄዳል ሞቴ ተባለው ሃሌሉያ ሃሌሉያ ሕይወት ዛበና ጎይታ ሃሌሉያ ምሕረቱ ዘብዛአና ጎይታ ሃሌሉያ ሰላሙ ዛበና ጎይታ ሃሌሉያ
ባሪኹና እዩ ንጉድ ኳናስ ማይመልኡ እዩ እግዚአብሔር ባሪኹና እዩ ንጉድ ኳናስ ማይመልኡ እዩ አይኑና ረአየ ጸላኢና እስሉና ሰምዐ ምስጋናና እግዚአብሔር ባሪኹና እዩ ንጉድ ኳናስ ማይመልኡ እግዚአብሔር ባሪኹና እዩ ንጉድ ኳናስ ማይመልኡ አይኑና ረአየ ጸላኢና እስሉና ሰምዐ ምስጋናና እግዚአብሔር ባሪኹና እዩ ንጉድ ኳናስ ማይመልኡ እግዚአብሔር ባሪኹና እዩ ንጉድ ኳናስ ማይመልኡ እግዚአብሔር ባሪኹና እዩ ንጉድ ኳናስ ማይመልኡ ሃሌሉያ ተባረኽ ኢየሱስ እስከ በዝ ጎይታ እዚ ተባሪኸ ዝብል የእዳው ምሰናይ ልቡል ኢሉ ሃሌሉያ ንእግዚአብሔር ባርኹ ሃሌሉያ ሃሌሉያ ጸላኢ እንዳርአየ አይኑ ህዋተይ ዝተባረኽና ህዝቢና ሃሌሉያ ሰላሙ ዝረኸብና ህዝቢና ሃሌሉያ ምሕረቱ ዝበዝሓልና ህዝቢና ሃሌሉያ ጸጉኡ ዘፍሰሰልና ህዝቢና ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ሃሌሉያ ማንም የለኝ ከኢየሱስ በላይ ስመላለስ በዚች ምድር ላይ ነፍሱን ለኔ ቤዛ ያረገው እውነተኛ ወዳጄ እሱ ነው ማንም የለም ከኢየሱስ በላይ ሲመላለስ በዚች ምድር ላይ ነፍሱን ለኔ ቤዛ ያረገው እውነተኛ ወዳጄ እሱ ነው ኢየሱስ ሃሌሉያ ሐቀኛ አፍቃሪ ጎይታ ጥራዩ ሃሌሉያ ሃሌሉያ ብኡዛ ዝኣመነት ነፍሲ ኣይተሓፍርኒ ኣሕዋቴ ሃሌሉያ ኣብኡ ዝተደገፈት ነፍሲ ኣይተሓፍርኒ ሃሌሉያ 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 አከና መጀና መዲያና መጋስ ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ሃሌሉያ ተባረክ እግዚአብሔር ሃሌሉያ አቢ አምላክ እግዚአብሔር ሃሌሉያ ቅዱስ ይኻ እግዚአብሔር ሃሌሉያ ስልጡን ይኻ እግዚአብሔር ሃሌሉያ ከማኻ ዝበለ የለን እግዚአብሔር ሃሌሉያ ሃሌሉያ አራዲያና መጋሳ ሃሌሉያ ሃሌሉያ ባርኾስ ከነስ ጎይታ እዚ ሃሌሉያ ከም እግዚአብሔር ዝበለ የለን ሃሌሉያ ከም አምላኽና ዝበለ የለን እግዚአብሔር ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ወዳጄ እሱ ነው ሃሌሉያ ተመስገን ጎይታ ተባረክ ጎይታ ሃሌሉያ ለዕልበል እግዚአብሔር ሃሌሉያ ከማኻ ዝበለ አምላኽ የለን ጎይታ ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ
ناتكاب مخان حقوساتين هاليلويا هاليلويا ولود كاب مخاني ولود كاب مخاني يحقوس هالو لبي يحقوس ولود كاب مخاني ولود كاب مخاني يحقوس هالو لبي يحقوس ولود كاب مخاني ولود كاب مخاني يحقوس هالو لبي يحقوس سيسس بزطراينا نحقوس قويتا هاليلويا أمدر خلو زلوك زيابير يترفي هاليلويا بأخاقن كل جزين حقوس قويتا بأخاقن كل جزين فسح قويتا هاليلويا سيسس تبارك زيابير هاليلويا اسكن منفس قدوس هاليلويا نبارككم حواتي هاليلويا كل التدرئك هبكم زيابير يبارك هاليلويا بارخون زمنفس قدوس هاليلويا سلامو زبزحلنا زيابير يبارك محرتو زبزحلنا هاليلويا فقرو زفسسلنا هاليلويا سي هاليلويا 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 يسوع قويتا يسوع زيابير استبارك يقول قويتا يسوع يبارككم هاليلويا يمسكن يسوع نزلالم قويتا كبر خلونا أملاخنا يخون أتبني لمنو زبلة خلو زقربنا نسمعنا أملاخ سمو يبارك سمو العلبل هاليلويا كبر خلونا أملاخنا يخون يسوع قويتايو سكين اسألي سلام مدرنا أي مدرنا نجر كله إخزيابير كفوز نا حزبنا لبي إخزيابير كسنانه حزبنا نابا أملاك كملس لب أبوتات نابولد كملس مئنتان بيسوس كريستوس أتي ترير ناي أمني لبي أوسيو ناي سجى لبي زيابير كهبنا حزبنا زيابير نسأل لنا بقويتا بيسوس كريستوس مدرنا حزبنا حزنا نباخنا مسأل لنا قويتا نسخة بنلمنا كزبلة خلو قربانان تسمعنا أملاخ سلزخونكا نمسجنا كلنا زيابير سله حزبنا نسأل لنا قويتا نابخا خملس اكزيابير عرفت زلو سلام زلو أباخا يمو اكزيابير نسخا ناي سلام نقوز ناي سلام دما حلقة زخونكا قويتا بيسوس كريستوسم نحزبنا سلام كتب نسأل لنا مدرنا دما اكزيابير بيسوس كريستوسم نابخا نمسأل لنا اكزيابير نسخا نمدرنا بارخ نبلال لنا اكزيابير مدرنا باركا نبلال لنا بيسوس كريستوسم كل حيل المات كمدرنا يلجز كل حيل المات كاب كبابينا اكزيابير بيسوس كريستوسم يلجز نبلالنا وجن وروجن كاب حزبنا اكزيابير كترحق نسأل لنا قويتا نسخا نقستن نخرا نكنايتن تصبر أملاخي خامو اكزيابير صبر نبلك لنا قويتا حزبنا جنا بدحانن بسلامن كنبر بيسوس كريستوسم نسأل لنا نسخا دماك أربانا أملاخي خامو سلز سمع كنا نمسكنك بشم يسوع آمين كما يحديركم كل سلام ديو كل صبغ ديو كبرنا أملاخكم يسوع نزل عالم قويتا نتا أبتقاكم زلوا نكون عنا بيت إخزيابير بدحانن بسلام نمس أخذ كبلو إخزيابير مسكن نبيت إخزيابير نخيت مسبلون انتايلو تحققسكو سلزي سكي تحققسنا دسيلنا እንኳን አቤት እግዚአብሔር በሰላም መጻኻ እዚ ናይ ዕረፍት ቦታዩ
እዚ ናይ ፈውስ ቦታ እዩ እዚ ናይ በረኸት ቦታ እዩ እዚ ናይ እግዚአብሔር ስራሕ ዝስራሓሉ ቦታ እስኪ በልዎ ክብርን አምላክ ይሁን ኢየሱስ ንዘላለም ጌታ እዩ ለመጀመሪያ ጊዜ ናብ ጴንኤል ቤተክርስቲያን ዝመጸ ጋሻ እንድሕራሊና ሰላም ክንብሎ ክንላለ ስለን ዝልማድ ስለዘለና ለመጀመሪያ ጊዜ ጴንኤል ቤተክርስቲያን ዝመጸ ጋሻ እንድሕራሊው ሰላም ክንብል እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጌታ የሎን እግዚአብሔር ይመስገን አብቃል አምላክ ከምዝ ዝብላለሁ እስራኤላውያን ትምድረበዳ ከሐልፉ ሙሴ ሒዝዎም መርሒዎም ከይድ ኮሎ እግዚአብሔር መርሒት እንደሃቦ እናኸደ ኮሎ አመጨረሻ ሙሴ ናብ ክሰናበት ክብል ክቀርብ ኮሎ ንደቅ እስራኤል ከምዝ ይልዎም ክብርና አምላክ ይሁን እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጌታ እዩ እንታይልዎም ንስኻትኩም ግና ናብ እግዚአብሔር አምላክኩም ተጸጋዕኩም ኩላትኩም ሎሚ በህይወት አለኩም ይሉ ናብ እግዚአብሔር አምላክኩም ተጸጋዕኩም ኩልኩም ሎሚ በህይወት አለኩም ዳሃር እንታይልዎም መሲልኩም እነሆ አብታ ክትወርሱዋ ተአትዋ ዘለኹም ሀገር ከምኡ ክትነብሩ አነ ከምቲ እግዚአብሔር አምላኬ ዘአዘዘኒ ሕግጋትን ፍርድታትን ማሃርክኹም ንስኻትኩም ከአ እዚአተን አቅድም ህዝብታት ጥበብን ምስተውዓልን ኤንሞ ስለዚ ሓልውዎንን ገበርዎንን ድማ ንኹሉ ዝሕጊ እዚ ሰሚዖም እዚ ዓብ ህዝቢ እዚ በሐቂ ፈላጥን አስተውዓልን ህዝቢዩ ክብልዮም ኢሉ ዳሃር እንታይሉ ከምቲ እግዚአብሔር አምላኽና ብንጽውዖ ዘበለ ዝቀርበና ከምኡ አምላኹ ዝቀርቦ አይናይ ዓቢ ህዝቢ ኢሎም ክብረና አምላኽ ይሁን ነህና ድማ በክርስቶስ ኢየሱስ ራእዩ ውሉድ አምላክ ከንባል እተአቦ ከመይ ዝበለ ፍቅሪ ሃበና ኢሉ ከመውኒና እግዚአብሔር ይመስገን ተአቦ ከመይ ዝበለ ፍቅሪ ሃበና ከመውኒና እስኪ ከመይ ኻበል ወነ ተጥቃኹም ዘለ እተአቦ ዘሃበና ፍቅሪ ነሱ ከመይ ኻ ካለ ዝመጽ ሐሶት ዝመጽ ነገራት ምንም ዝልውጦ ነገር የለን በክርስቶስ መስአመንካ ነስኻ ራእይ ውሉድ አምላክ ክትባል እተአቦ ከመይ ዝበለ ፍቅሪ ሂቡካዩ ዝተፈቀርካ ፍቁሪኻ ክብርና አምላክ ይሁን እግዚአብሔር ይመስገን እቲ ፕሮግራማትና ከምዘለወዩ ጸሎት ብዙም ዝግበር ካብ ሰዓት 8 ሶኒ ሶሉስን ሐሙስን ካብ 8 ስጋብ 10 አሎ ካለ ድማ ዓርብ ሰዓት 6 ፈርቃን ናይ ደቅና ካብ 13 ላዕሊ ዘለው ናይ እንግሊሽ ፕሮግራም አለዎም ዓርቢ ሰዓት 6 ኩሉ ጊዜ አብዝ ቦታ እንደገና ድማ ቀዳም እታ ናይ ሰዓት 5 ዝነበረት ተቀይራ ትማሊ ናይ ስፖርት አክቲቪቲ ጀሚርና አለና እግዚአብሔር ይመስገን ስለዚህ ወለዲ ዝሆና ኩላትና ክንጽሊ ክንጻወት እንደሊ ሰዓት 4 ሳመር ማለት እዩ ንሰለስተ ወርሒ ዝአክል ካብ ሰዓት 4 ጀሚሩ ሰዓት 7 ንውድ ፕሮግራም ሽዑ ካብ 7 ስጋብ 9 ድማ እንታይ ያለና ናይ ስፖርት አክቲቪቲ ይለና ቮሊቦል ክጻወት ዝደሊ ኩዕሶ እግሪ ክጻወት ዝደሊ ብሽክሌት አሎ ዝተፈላልየ ነገራት አሎ ስለዚህ ደቅና ሒዝና ንምጻ እንጆይ ክንገብሮይና በጣም ደስ ዝብል ፕሮግራም ነይሩ ተማሊ ማለት እዩ ደቅና ተጻይቶም እንጆይ ገይሮሞ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ኢንካሬጅ ይገብረኩም ኩላትኩም ውሉድ ዘለኩም ሒስኩም ምጹ እንተ ዘይብልኩም ድማ ንረእስኩም ምጹሞ ተጻውቱ ክብርን አምላክ ይሁን ኢየሱስ ንዘላለም ጌታ እዩ ስለዚህ አመጨረሻ ድማ አሸርና ቅድሚት ክጽውዖሜ እቲ ሒዝናየ ዝመጻና ንጌታ ክንብ ክንጽልይና ምስ አሸር ኮይና ቅዱስ ዘላለማውን ሕያውን Lucio Xavier na ibrezata abriwete kullu samratu siraka awish eizme mudasin aha temesken beka in time
بمصير مبرق وجن مسيك بالدما بمعرب مستيقون يسوس كويتايو سمك زيابير يبارخ كما يوعلكم كما يكأنيكم وعبد حنن بسلام مصاكم እግዚአብሔር ሰናዩ እግዚአብሔር ሰናዩ ድምጽኩም አይሰማን እግዚአብሔር ሰናይ እስከና አየራትና ንምላአዮ እግዚአብሔር ሰናዩ ክብርና አምላክ ይሁን ኢየሱስ ጎይታይ እግዚአብሔር ክምህረናዩ ኢየሱስ ጎይታዩ መጽሐፍ ቅዱስና አብ ምሳሌ 18 11 12 ዘሎ ቃል ሐሳብ ኮይና ከነንብቢና ከምት ሁሉ ጊዜ ንገብሮ ባህልና ይዝ ጉባኤ ንክብር ቃል አምላክ ካብ ዘለና ብድድ ክንብሊና እግዚአብሔር ካ በቃሉ ክምህረና ሃሌሉያ ምሳሌ 18 ካብ 11 ስጋብ 22 كمون ኤፌሶን ምዕራፍ 4 ቁጥር 19 ከነንብቢና በዚ ክጅምር ሞትን ካብ 10 ከብድ ሰብ ካብ ፍረ አፉ ይጸግብ ካብ እቶት ከናፍሩ ኸአ ይጸግብ ሞትን ህይወትን ኣብ ስልጣን መልሓሲው እቲ ዘፍቅራ ኸአ ፍሪአ ክበልዕ ኤፌሶን 4 ቁጥር 19 እቲ ንሰማዕቱ ንበረኸት ዝኸውን ንምህናጽውን ዘድሊ ሰናይ ዘበለ ዘረባ ደኣ ተዛረቡ እምበር ዘይጠቅም ዘረባስ ካብ አፍኩም አይውጣ ንመዓልቲ መድሓን ተሓተምኩምሉ ናይ አምላኽ መንፈስ ቅዱስ አይተጉሂዎ ብዘሎ መሪርን ነድርን ኩራን ታዕታዕን ጸርፍን ምስ ኩሉ ክፍኣት ዘበለ ካባኻትኩም ይርሓቅ ግናኸ ከምቲ አምላኽ ብክርስቶስ ይቕረ ዝበለልኩም ንሓድ ሕድኩም ተለዋህትን ተደናገጥትን ኮንኩም ይቕረ ተባሃሉ ድልያ ዘለኹ ቃል እቲ ንሰማዕቱ ንበረኸት ዝኸውን ንምህናጽውን ዘድሊ ሰናይ ዘበለ ዘረባ ደኣ ተዛረቡ እምበር ዘይጠቅም ዘረባስ ካብ አፍኩም አይውጣ እግዚአብሔር ይመስገን ንጸልይ እግዚአብሔር ቃሉ ይህብ ሃሌሉያ ንኸንቱ ዘይእክብ እግዚአብሔር ንኸንቱ ተአከቡ ዘይብል እግዚአብሔር በዝንግሆዚ ንስምካ ንጽውዕ ንስምካ ክብሪ ንህብ ቃልካ ክትቆርሰልና ንቃልካ ከአንስኻ ክትገልጸልና ኣብ ህይወትና ፍረ ከፍሪ ንዓይን ዝዛረብውን ብኩሉ ነገር ክትረዳእኒ ንሰማዕቱውን ዝረብሕ ነገር ምሕላፍ መታን ክኽእልሲ ጸጋኻን መንፈስካ ናብ ልዕለይ ክኸውን ንሰማዕቱውን በዚ ጸጋዚ ክትረድእ ጎይታ በሰዓት ዝንጽልለና ጊዜናን ሰዓትና ንዓኻ ንህብ አሜን እግዚአብሔር ይባርክኩም ዘካፍሎ ቃል አንደበት ኃይል ለዎ ብዙብል እዩ እግዚአብሔር ይመስገን አንደበት ኃይሊ አለዎ ኢየሱስ ጎይታ እዩ ደስ ይብለኒ ቃል አምላኽ ክነግር ከለኹ ደስ ይብለኒ መልእክተኛ ክኸውን ከለኹ ደስ ይብለኒ ሐሳብ አምላኽ ከካፍል ከለኹ ደስ ይለኛል ስለ አምላኬ ሳወራ ደስ ይለኛል ስለ ኢየሱስ ሳወራ በምስጋና ሆኜ ከልቤ ፍቅሩን ምህረቱን አስቤ
ደስ ይለኛል ስለ እግዚአብሔር ሳወራ ደስ ይለኛል ስለ ኢየሱስ ሳወራ በምስጋና ሆኜ ከልቤ ፍቅሩን ምህረቱን አስቤ ኢየሱስ ጎይታዬ ኢየሱስ ጎይታዬ ኢየሱስ ጎይታዬ ኢየሱስ ጎይታዬ ዝረድ መንፈስ አለ ዳውኩም ዘርጉሕሞ እግዚአብሔር ተዛረብ እስክንበሎ እግዚአብሔር ተዛረብ ብዘድልዮ ነገር እግዚአብሔር ይዛረብ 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 እግዚአብሔር ዝዛረብ አምላኽ እግዚአብሔር ተዛሪቡ ዘስምዕ አምላኽ እግዚአብሔር ተዛሪቡ ዘቅንዕ አምላኽ ኢየሱስ ጎይታዬ ኢየሱስ ጎይታዬ ስብከተይ እንዳሞከ ስለዚህ አንደበት ኃይል ለው በዝብል እዩ እንሪዮ ቃል ያዕቆብ ከምዚሉ ኩላትና ብዙሕ ነገር ንስሕት ኢናሞ ሓደ ብቃል ዘይስሕት እንተሎ ንሱ ንብዘሎ ስግኡ ክለጉም ዝከኣሎ ብቁዕ ሰብኣይ እዩ ኢሉ እግዚአብሔር ይመስገን ኩላትና በብዙሕ ነገር ንስሕት ኢና እሞ ሓደ ብቃል ዘይስሕት እንተሎ ንሱ ንብዘሎ ስግኡ ክለጉም ዝከኣሎ ብቁዕ ሰብኣይ እዩ እግዚአብሔር ይመስገን አነ ናይ ዝቃል እዚ ተማሃራየ ናይ ዝቃል እዚ ምሳኻትኩም ኮይነ ዝመሃር ሰበ እግዚአብሔር ዝተባረኸ ይኹን እንታይ ኢሉልና ኩላትና በብዙሕ ነገር ንስሕት ኢና አግዲ ኩላትና በብዙሕ ነገር ንስሕት ኢና ንስግኡ ዝመልኽ ንስግኡ ዝገዝእ ሰብ እንተሎ ንሱ ብቁዕ ሰብኣይ እዩ እቲ ብቁዕ ሰብኣይ ማለት ፐርፌክት ፍጹም ማለት አይኮነን አሜን ፐርፌክት ኢየሱስ ጥራሕ ፍጹም ኢየሱስ ጥራሕ ንሕና ግን ናብ ማቹሪቲ ናብ ብጽሕና ናብ ትእኹል ሰብኣይ ገጽና እንማጣጠር ሰባት ኢና እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታይ ኢየሱስ ጎይታይ በሐሳብ ኮይና ኢና ቃላው ንሰብኽ ኢየሱስ ጎይታይ እግዚአብሔር ይባረኽ ኢየሱስ ጎይታይ ስለዚህ አንደበት ኃይል አለው እንዛረቦ ቃልሲ ኃይሊ አለው ስለዚህ ትነፍሱ ዝገት ንሱ ብቁዕ ሰብኣይ ይልና እግዚአብሔር ይመስገን ብቅዕቲ ሰበይቲ ማለት ይበት ሓደ ወገንካ ኢየሱስ ጎይታይ ንገዛ ርእስና ኣዋእቲና ክንሰብካ ይግባአናይ እግዚአብሔር ዝተባረኸ ይኹን እግዚአብሔር ዝተባረኸ ይኹን ብዛዕባ አንደበት ክንዛረብ ከለና ብዛዕባ ዘረባ ክንብል ከለና ብዛዕባ ልሳን ክንብል ከለና ከምታ አንተ ዝበልኩም አነ ናይ ዝቃል ዝተማሃራኤ አንደበተ ሩቱዕ ወይ ከዓ ውሕሉል አንደበት ዘለዎ ሉዙብ አንደበት ዘለዎ ሰብ ክኸውን ይጸምእ ጸሎተይ ሕዋት አሜን ነትድኹም ምእንቲ ኸፃና ንዕሲ እግዚአብሔር አምላኸይ ናይ ምሁራት ልሳን ሃበኒ ንድኹም ምእንቲ ኸፃና ንዕሲ እግዚአብሔር አምላኸይ ናይ ምሁራት ልሳን ሃበኒ ለካ ልሳን ይመሃር እዩ አእምሮና ጥራሕ አይኮነን ዝመሃር ዝተማሃረ ልሳን ከአሎ ልዙብ ልሳን ከአሎ ህይወት ዝመልስ ልሳን ከአሎ ኢየሱስ ጎይታይ ኢየሱስ ጎይታይ ክብርና አምላኽ ይኹን እግዚአብሔር ተዛራባይ አምላኽ አሜን ካብ ጥንት ጀሚሩ እንዳተዛረበ ዝነብር አምላኽ ኢየሱስ ጎይታይ ንደቂ እስራኤል ብሕቡ አይተዛረብኩን ኢሉ ብኸውሊ አይተዛረብኩን ብኸንቱን ድሎይነ አይበልኩን አነ እግዚአብሔር ኢሉ አብ ኢሳያስ አነ እግዚአብሔር ጽድቂ ይዛረብ ቅንዕና ኸዓ ዘውሪ ናቱ ማንነቱ ሲ አነ እግዚአብሔር ኢሉ
صدق ززارب قنعنا خا زوريه كاب عندبتو زوت نا እግዚአብሔር ቃል سي ازيو حواتي قالو زربو صدقن قنعنا امين امين እንማሃሮም ባርዚዩ ጎይታ ኢየሱስ ተዛራባይ ሰብ ይነሩ ተዛራባይ ሰብ ማለት in a sense ከምዚ ለፍላፊ ማለት አይኮነን ድላዩ ዛራብ አይነት ሰብ ማለት አይኮነን ተዛራባይ ሰብ ማለት አብ ልብ ሰብ አትዩ ዝረትዕ ንልብ ሰብ ዝዛረብ ንልብ ሰብ ዝፍውስ ንልብ ሰብ ዝዝንን ኢየሱስ ኮሚኒሩ ወንጌላት ከነጽንዕ እንከለና ኢየሱስ ይዳፍእዎ ነበሩ ይብለና ይዳፍእዎ ነበሩ እንታይ ከገብሩ ይዳፍእዎ ንፈውስ ደልዮም አይኮኑን ብዙሓት ዝዳፍእዎ ነይሮም ካብ አፉ ዝወጽ ናይ ጸጋ ቃል ክሰምዑ ይዳፍኡ ነይሮም ኢየሱስ ጎይታ ካብ አፉ ዝወጽ ቃል ክሰምዑ ይዳፍኡ ነይሮም ኮሚ ዝብለናኮ ኣብ ሉቃስ 4:22 በቲ ካብ አፉ ዝወጽ ቃል سمعهم سي يكرموا نبرو إذا ود يوسف ود مريم ديكونن إلهم سي يكرموا نيرو بزربو مريت أي ودقني نيرو آمين أتوم نيسوس كحزوا إلهم فريساويان كيدو نيسوس أمتوا كيدو زتبهالو غاردس بولايس سرعة زخبرو نبي يسوس كيدوم يسوس كسبخ كله يسوس كزارب كله يسوس كمهر كله مسمعوه مستهزبت عكيبهم نتي يسوس زبلو زنبره يسمعوه بتي زاربو زنبره نجار تماريهم ندحريت تمليسهم نبتهم فريساويان كيدهم تم فريساويان نمن تايدا ان يسوس زي متاخمو زترخبو ابي يوحنس معرف شو عتي لمن تايدا ان يسوس زي متاخمو واو كم تسبعي تغيرو ابقط مدري زتزارب سب يلبو يلبون بصدق ززارب بقنعنا ززارب ود قبرخ الزارب كله زحلف قدام بتعم دس سبل قال تزاريبو كاب افو تنكل اي ترخبن زربوس تنكل زبال اي نبرون كاب افو تنكل زبال اي نبرون بارك نمهارو زغبانا نجر عندبت حيل اللوي انتو يبلوم نيره نحوات بيت كريستيان ويكاب غبا እግዚአብሔር ዝፈተ ሁሉ ምክንያት ናቤት እግዚአብሔር ሰተት ይለዛአተ ሁሉ ምክንያት ቅድም ሕጁን ይሰምዕ ነይረ ቅድም ሕጁን ይኸይድ ነይረ ሳንዴይ ስኩል ኣብ ደቀም ሓሬ ማህር ነይረ ብዙሕ መገድታት ንቃል አምላኽ ሕልፍ ይብሎ ነይረ ግን ኣብ ሓደ እዋን ግን ንቃል አምላኽ ክሰምዕ ኣብ ገለገለ እዋናት ኣብዚ ኣተ ሁሉ እዋናት ብዙሕ ነገራት ይሰምዕሞ እቶ ቃል ዘካፍሉ ሰባት ክሪኦም ከለኹ ልኡማት نت زبلو قال بكبور نجر جيرهم زسبكو لوم نبخا زبصح سي ابيري بارخ انا نمجمريا غزي ابغباي እግዚአብሔር ዝባል ቤተክርስቲያን የጎይታ ኢየሱስ ተቀበለ نمجمريا غزي ربع معالتي نيرو يذكرني نبتو غباي كخيد كلخو عندبت الرتع زخونه سب قال كسبخ كله እግዚአብሔር በወጀብና ባውሎ ንፋስ መንገድ አለው እግዚአብሔር በወጀብና ባውሎ ንፋስ መንገድ አለው ቲያትር ክትርኢ ከለኻ ብዛዕባ ካልኦት ይዛረብ ዝኸውን ፊልም ክትኣቱ ከለኻ ብዛዕባ ካልኦት ይዝደህስስ ቤተክርስቲያን ግን ብዛዕባ ገዛ ርእስኻ እዩ ዝዛረብ بتمعالتي أنا لوزر نيري نجزار سي مجد زطفاء النسبي نيري እግዚአብሔር በወጀብና ባውሎ ንፋስ መንገድ አለው ይኻ ነጥቃል ዘማቀል ዘበስር ልኡም አንደበቱ ዝተቀበ አይነት ሰብ ምዃን ናይ ዕድል ዕድል ሰይ ናይ ዕድል ዕድል እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ጎይታ ስለዚህ አንደበት ኃይል ለዎ እንዛረቦ ሁሉ ኃይል ለዎ አንደበት ነጸብራቅ አተሐሳስባና እዩ ዝዛረብ አንደበትና ካብ ልቢ ዝሰምዖ ካብ እምሮና ዝሰምዖ እዩ ዝዛረብ
انت يلونا له مصحف قدوس اف كملات لبي يزارب نلبي زدرخو ويكا ان اف زدرخو لبي سب كملات افيو ززارب ስለዚህ ልብኻ እንታይ ይመልእ ቸክ ትገብሮ ንእግዚአብሔር ሐሳቢ ልብኻ በምንታይ ይመልእ ንስኻ ክትምርምሮ ይግባእካ ልብ ዝምርምር እግዚአብሔር ጥራሕ እዩ ንስኻ አትፈልጦ ኢኻ ልብኻ ሓቀይደ ልብና ሁላትና ንፈልጦ ኢና ሓደ ግዜ ክወለልና ይኽእል ነገር ግን ንፈልጦ ኢና እግዚአብሔር ልብን ኩላሊትን ይምርምር ምሰብ ግን ክትነብር እንከለኻ አንደበትካ እዩ ምን ምዃንካ ዝገልጸካ እግዚአብሔር ዝተባረከ ይኹን ምስ ገለገለ ሰባት ንሓሙሽተ ደቂቃ እኳ ከተዕልል ኣይትኽእልን ስለምንታይ እቲ ዘምጽኡ ሓሳብ ትዘምጹልካ ወሬ ትዘምጹልካ ካል ነገር ንገዛእ ርእስኻ ዘባላሹ ካልእ ነገር ይኾነካ ሕዋተይ ጥዑም ቃል ኣሎ ልዙብ ቃል ኣሎ ዝማርኽ ቃል ኣሎ ናይ ፍቅሪ ቃል ኣሎ ስለዚ አፍ ካብ መልአት ልቢ እዩ ዝዛረብ እቲ ሕያዋይ ሰብ ካብቲ ጽቡቕ መዝገቡ ጽቡቕ የውፅእ እቲ ክፉእ ሰብ ካብቲ ጽቡቕ መዝገቡ ልቡ ክፉእ የውፅእ ኦም ካብ ፍሪኡ እዩ ዝፍለጥ እሞ ነቲ ኦም ጽቡቕ ግበርዎ ፍሪኡ ድማ ጽቡቕ ክኸውን እዩ ወይስ ነቲ ኦም ክፉእ ግበርዎ ፍሪኡ ድማ ክፉእ ክኸውን እዩ ሕዋተይ መዝገብካ ትሕያዋይ ሰብ ካብቲ ጽቡቕ መዝገብ ልቡ ጽቡቕ የውፅእ ህይወት ካብያ ትፍልፍል እሞ ልዕሊ ኩሉ ንልብኻ ሓልዋ ልዕሊ ኩሉ ንልብኻ ሓልዎ አንደበት ብዙሕ ግዜ ብዛዕባ አንደበት ኣይዝረብን እዩ ግን አንደበት ክንመሃሮ ዝግባአና ክንፈልጦ ዝግባአና ኣብ ውሽጥና ዘሎ ዓበ ሓይሊ አሜን ዓበ ሓይሊ ብኡ ንምርቕ ብኡ ከዓ ንረግም አንደበት ይልዋ ያዕቆብ ክዛረብ ከሎ ሕንዚያ ይልዋ አንደበት መርዚያ ትተፍእ ይልዋ አንደበት እሳት ይልዋ ንስቶ ክነሳ ዓብ ነገር ግን ተቃጽል ንስቶ ክነሳ ስራሓ ግን ዲስትሮይ ክትገብር ከላ ግን ዓብዩ ንህይወት ክትጥቀመላ ከለኻ ዓብዩ ስለዚህ አንደበት ሓይሊ ኣለዎ ከምቲ ህይወት ካብያ ትፍልፍልሞ ንልብኻ ሓልዎ ዝብል አንደበትና ከዓ ሓላዊ ቀፊር ክንገብረሉ ይግባአና እዩ ንአንደበትና ልጓም ይግብኦ እዩ ክንመሃሮ ዝግባአና ነገር እንድሕራሊኮ ምሰብ ኢና ንነብር ንገዛእ ርእስና እውን ንዛረባ ኢና አንደበትና ሓይሊ ኣለዎ ናይ ምሁራት ልሳን ሃበኒ ኢልካ ምጽላይ ናይ ዕድል እዩ ኢየሱስ ጎይታ እዩ ክብርና አምላኽ ይኹን ልዝብቲ ልሳን ኦም ህይወት እያ ቄናን ልሳን ግን ንመንፈስ ይሰብሮ ምሳሌ ኣዝዩ መኻሪ ነገር እዩ ሎማዓንቲ ናይ ምኽሪ እዋን እዩ ትንማኸሮ ከዓ ሃሌሉያ ከብል ኣይክእልን ይኸውን ብዙሕ ጭብጨባ ከይህልዎ ኣይክእልን ይኸውን ግን ንልብና ዘቐንዕ ንልብና ፈውሲ ዝኸውን ንህይወትና ፈውሲ ዝኸውን ንሓዳርና ፈውሲ ዝኸውን ንኣገልግሎትና ፈውሲ ዝኸውን ንደቅና ፈውሲ ዝኸውን ንማሕበረሰብና ፈውሲ ዝኸውን ዓይነት ሰብ ኮይና ክንነብር ናይ እግዚአብሔር ሓሳብ እዩ አንደበተይ ሓይሊ ኣለዎ ዝብል እስኪ አንደበተይ ሓይሊ ኣለዎ አንደበተይ ሓይሊ ኣለዎ ኢየሱስ ጎይታ ባርታ አንተ ወዘንበብናዮ ከብድ ሰብ ካብ ፍረ አፍ ይጸግብ ካብ እቶት ከናፍሩ ከዓ ይጸግብ ደጊሙ አሎ ተቃል ከብድ ሰብ ካብ ፍረ አፍ ይጸግብ ካብ እቶት ከናፍሩ ከዓ ይጸግብ ይልና እዚ አንጻራው ነገር እዩ ምግብ ምስ በልዓኻ ኢኻ ትጸግብ በአፍካ ምስ ወረደ ኢኻ ትጸግብ እንበር ከመይ ጌርካስ ከብድኻሲ በታ አፍካ ዝዛረቦ ነገር ትጸግብ እዚ አንጻራው ነገር እዩ ግን መጽሐፈ ምሳሌ ናይ ጥበበኛ መጽሐፍ ስለዝኾነ እንታይ ይብለናሎ ከብድ ሰብሲ ካብቲ ዝዛረቦ አፍ ዝጸግብ ፍሪኡ ዝበልዕሲ ካብዚ ይብለናሎ እግዚአብሔር ይመስገን እዚ ቃል እዚ ጽቡቅ ጌርና ክንሪኦ ኢና እቲ ንዛረቦ ዘረባ ኣብ ኣየር ዝብተን ከንቱ ነገር ኣይኮነን ዘረባ ምስተዛረብካሲ ስቂሉ ብትን ዝብል ነገር ኣይኮነን ዘረባ ይእከብ እዩ ኣብ ልበ ሰማዕቲ ይእከብ ኣብ ልብኻ ይእከብ እቲ ትዛረቦ ነገርሲ ንዓኻ ኸማን ወይ ይቀትለካ ወይ ይሕውየካ
نخالق تزاربو قال ويحويو ويقتلو مبار انتاي زبلزن لازلو كبد سب زصقب كفر افي كفر افكاس تصقب تمليسوسي نخبدخا طعمي يخونا نخبدخا برخات يخون نخبدخا موغوس يخون نخبدخاس حغوس يخون يسوس غويتا كنمهارو زغبانا اب نحدحدنا اب حضرنا اب كل ነገርና አንደበት ሐያል አጠቃቀሙ መፍላት ግን ጥበበኛ ኢየሱስ ጎይታ ኢየሱስ ጎይታ ኢየሱስ ጎይታ ናይ ፈውስ መዓልቲ ኢየሱስ ጎይታ ባር ከብድሰብ ከፍራ አፍ ይጸግብ ክብለና ከሎ እት ዛረቦ ሁሉ ዘሪ ሰብ ዝዘሮ ሁሉ ያጽዲ እንዛረቦ ሁሉ ሲ ይዝራይ በትበሎ ሲ ይዝራይ ኣብ ልብ ሰብሲ ይዝራይ ሰብ ነትትብሎ ነገር እዩ ዘስተውዕሎ ይሰምዕ ዘረባሰ ወይ ይሕመካ ወይ ይሕጉሰካ ኮምዲኩም ሕዋታይ ኣነ ኮሚ حق نزارب كومينا مش حقي سلازي انت يزبلنا زلو اتزرع كايو كله سي فرق وينا بخا كمتيو وي صبوق كوينو متاكايو وي كا حما كوينو متاكاي سلازي اتزرعو ነገር سي صبوق يركا استبل وجه الله زرباس اي تزارب نهاتو زرباس اي تزارب لبسب زقتل ነገር سي اي تزارب زطعسكا ነገር سي اي تزارب ويلي انقع نزي انا غرزي اسي انت زي الزربا نيري الكاس دقاس تسنلو ነገር سي اي تزارب ኢየሱስ ጎይታይ ኢየሱስ ጎይታይ ክንዛረብ ከለና ግን በጽድቅ ክንዛረብ ይገባአና ክንዛረብ ከለና ግን በቅንዕና ክንዛረብ ይገባአና ክንዛረብ ከለና ግን በበረከት ክንዛረብ ይገባአና ክንዛረብ ከለና ግን በምህናጽ ክንዛረብ ይገባአና ኢየሱስ ጎይታይ ባር ሰብሲ በትዛረቦ ቃል ቡ ይጸግብ ትትዛረቦ ቃልሲ መጀመሪያ ዝትንከፈካስ ናአኻይ ንኻላ አይኮነን ስለዚህ ትዛረቦ ነገር መምራጽ ግዴታ ኻይ ግዴታ ናይ ንዛረቦ ቃላት ንኻልኦት ይጠቅምን አይጠቅምን ይላስ ክንመምዮ ይግባአና እግዚአብሔር ዝተባረከ ይሁን አሜን ዝተማህረ ልሳን ሀበኒ ናይ ጻድቅ ጸሎት ቆይ ዝተማህረ ልሳን ሀበኒ ስለዚህ እትትዘርኦ ሁሉ ከምታ ዓጽዶ ፈሊጥካ እንታይ ትዘርእ ጽቡቅ ጌርካ ክትፈልጥ ኣለካ እግዚአብሔር ዝተባረከ ይሁን እምበር ንኻልኦት ቅድሚ ምግባርና ንኻልኦት ቅድሚ ምጽላው ቃላትና ንገዛእ ርእስና እዩ ዝጸልዋ አባና እዩ ሓጎስ ዝፈጥር ጽቡቅ ነገር ተተዛሪብካ ልኡም ነገር ተተዛሪብካ ናይ ፍቅሪ ነገር ተተዛሪብካ ዝፈተናዮ ነገር ይምሽ ሕዋተይ ኣብ ላይፍና እዚ ነገር ዝንምክሮ ነገር ይምሽ ያ ጽቡቅ ከተዛረብ እንከለኻ ናይ ተሰቡ ገጽውን ይበርህ ንስኻውን ትሕጎስ ገለ ነገር ግን ካብ ኣፍካ ሙሉቅ ክብል ከሎ መከራይ ያፍ ወለምታ በቅቤ አይታሽም ይብሉ አምሐሩ ያፍ ወለምታ በቅቤ አይታሽም ሐሳብ እንድሕር ወጥያሲ ብድላይ ካጠስማ አይነት ጌርካ ዋላ አንተ ለኸኻ ያ አይትማሐይሽን ያ ካብ አንደበት ዝወጥ ቃል አዝዩ ከቢድ ነገር እዩ ስለዚህ እንዛረቦ ቃላት ንገዛእ ርእስና ጣዕም ኣለዎ በረከት ኣለዎ ዕጋበት ኣለዎ ሓጎስ ኣለዎ ስለዚህ ትዛረቦ ቃል ጽቡቅ ጌርካ ክትፈልጥ ይግባአካ አሜን ኢየሱስ ጎይታይ ቃል ይዚ ሕዋተይ በቃል ብርቱዓት ክትኮኑ በትትዛረቦ ልኡማት ክትኮኑ ኢየሱስ ጎይታይ ናይ ጸጋ ሰብ ክትከውን ብጸጋ ዝተቀመመ ቃላት ካብ ኣፍካ ክወጥ ናይ እግዚአብሔር ሓሳብ እዩ አሜን አሜን ተመጠጥ ሓወይ ተመጠጥ ሓፍተይ ኢየሱስ ጎይታይ አሜን ተመጠጥ ኢየሱስ ጎይታይ ስለዚህ ኣብ ልዕሊ ገዛእ ርእስና እኳ ክንዛረቦ ዝግባአና ቃላት ኣሎ እዩ ኣብ ልዕሊ ገዛእ ርእስና ንገዛእ ርእስና ዲፊትድ ዝገብር ተሰዓረ ዝገብር ተመላኽ ዝገብር ቃላት ክንዛረብ አይግባአናኒ ናይ ዓወት ቃል ክንዛረብ ይግባአና እዩ መስትያት እንዳረኣኻ ብዛዕባኻ ፕሪች ምግባር ዕብዳን አይኮነን ጽላለ አይኮነን ቁርብ ከይዳትንላ ኢልካስ አይትሕሰብ ይግባእ እዩ ናይ ቅዱሳን ናይ ጻድቃን ነገር እዩ ይግባእ አትነፍሰይ አይታውኽኒ ኢሉኮ ዳዊት አትነፍሰይ አይታውኽኒ ስቅበሊ ንምድሓን ገጹ ክርኤ እሞ ስቅበሊ አትነፍሰይ አይታውኽኒ ስቅበሊ ምስ ነፍሱ ይዛረብ ምስ ነፍስኻ ተዛረብ ካብ ምስ ካልኦት ምዝራብ ከማን
مس نفسها مزراب يحيش رداكم على حواتي مس نفسها مزراب يحيش نفسها ناي عوض قال نفسها ناي يخيل يقال نفسها شعري بزبل قال نفسها أنا وراسي كريستوس يبزبل قال نفسها ناي تسفى قال نفسها زقبا قال كتبا يقباك آمين دم تسابك مسمع دم تساب مسمع طبقي نقرقن هيوتك تلملمو نهيوتك قنع تبلا بعلك يا سلازي نجزع رسنا أقوى نزارة وزربا كنت نكاق يقبا ناي نجزع رسنا ناي سنفنا قال ناي دخام قال ناي عنوات قال كنزارب أي قبا أنا دخومي أنا كمزي أنا زي ربحي أنا قرصوسي أنا خمزي كبلسي نكزي أبير سب أي قبوني آمين أوسنا زلوا منفسنا نقهي أوسنا زلوا منفس برتعي كريستوس سباي برتعي سكومو بالحواتي كريستوس سباي برتعي كريستوس سباي برتعي تعوشت أي زلوا برتعي بتحيل زبني نخلو بتحيل زبني نخلو يخلو نخونتاتي يخلو نحداري يخلو ناقلقلوتي يخلو نزلو خلو يخلو بمن بتحيلي زهبني كنع تبلانا نفسها خمت أملاخ زريعة تريعة نتخبر كابت حصور مستفلي كما عفي تكونيخا كما عفو تخون زيابير انتايلو جغنائخا انتايلو متحب قدس مسيلكم أمسالي عسران حموشتن اتي نختما زغازي سبسي نو لنفسو زغازي سبسي كاب كتما زحلو سب يحيش يلو اتا يحيش تبل كمان جغنائي لنالو أب عسر شدوشته عسران شمونتن اللاتنا أب عسران حموشتن مسالي اللاتنا نفسو زغت سب كاب كتما زمرح سب يبلط كامير نايز عدسي نفسو زغز سب جغنا إلو أتقال أملاك نديت عمي نقالوس كخبر أمتو حواتي نقالوس كخبر أمتو هاللويا ما أملاكوكو نخلو يفلت اندي كاب حدا يزجمر كاب حدا جميرو نمحبر ساب يبصح نهاجر يبصح እግዚአብሔር ይመስገን نهاجر يبصح ስለዚህ እንታይና ክንገብር ዘለና ንገዛእ ርእስና ጽቡቅ ክንዛረበላ ይግባአና ናይ ዓወት ቃል ክንዛረብ ይግባአና እዩ ናይ ህይወት ቃል ክንዛረብ ይግባአና እዩ ናይ እምነት ቃል ክንዛረብ ይግባአና እዩ ኢየሱስ ጎይታ እዩ أب عسران حدن زنببنا يا آخر رأينا موتن هيوتن أب سلطان ملحاسيو اتزفق راخاء فريقا كبلع حجي قال أملاك أزيو طعمي حواتي زيابيري بارخ انتهي لنا له موتن هيوتن أب سلطان ملحاسيو إذا عند بتناسي كساب موت كساب هيوت سلطان الله إذا مساخة زلا إذا مساخة زلا عند بتسي سجاب موتن سجاب هيوتن سلطان الله سلازي مش أنا زلوا نجار سخنتن كقلوا يجب أن نايم نمنتاي نتكملوا أقداس نجاري آمين أبز بيت زي وحلول سب كفتري أبز بيت زي لؤم سب كفتري أبز بيت زي لؤم زربو سب ببركات زرب سب بمتصنع زرب سب كفتري يسوع قويتاي كبز حيم يسوع قويتاي سلازي قال ناي مفتار عقم الله قال زرباسي ناي مفتار عقم الله أبهي واتساب آتيو ناي مفتار عقم الله إذا እግዚአብሔር ያቀሚጥዎ እግዚአብሔር ይባረክ እና ቃል ከአ ናይ መቅታል عقم الله ከምቲ ቃል ይፈጥር ቃል ከአ ይቀትል ቃል ያንጽ ቃል ከአ ይፍርስ ቃል
ዩኒቲ ይፈጥር ቃል ከዓ ዩኒቲ ይብትን حزون اخواتي قال يونيتي يفطر قال يونيتي يبتن نحبرت كتصنعو تخل بقالك ايو نحبرت كا كتفرسو تخل بقالك سلازي بي كيرفول كنتنقق يغبانا بتنزاربو قال حيل اللو تقال كفطر يخيليو كقتل يخيليو كفرس يخيليو اذا بلنا زلو نزاربو قال وي كنعبل وي كا ابعارات يدقس كم زيت تسي قبرك امين انتو يبلوم نيرن احوات اكزاجريت كي قبرو نتمرتي ديل نجر كي وسخ كبطيت زموته بقال سب زموته يبزح تروديو كبطيت زموته بقال سب زموته يبزح بقال سب زتغوده وندود زخونه مخاد زسانه كبعراتو متسا زسانه اغلغلوتو دو زبله بقال زسنفه بزح حواتي زموته بزح ويليك نبلي قبانا ويليك نبلي قبانا سياس كومي يغيرو سياس معراف شدشته معراف صحيفو تنكالوت معرفات نقصحفن امونغو كن نغزيابهير ابستقدس زفان ريئيو نغزيابهير مسرايو ابت قدوس سفرو نغزيابهير مسرايو ويلي طفاقو كنفروم ابزرخسو سبات كنفرو زرخس سب ينبرالخو እንዳበለ ንገዛ ርእሱ ቦይለይ ግሊጹ ወይለይ كنفرو زرخس سب كنفروم ابزرخسو ህዝቢ ዝነብር ሰብ ويلي ويلي نبو كوي ستوعى كوي كما ها كوي جن بجزيابهير مسرعي نخبرو مسرعي ويلي تفاقو كنفري زرخسي جزيابهير كأنا خنفرو داسي سلو نخنفرو داسي سلو لومي جزيابهير نخنفرنا فوسي ينبر ومين خنفرنا فوسي ينبر فوسي يدليناي كباي جميركم فوسي يدلي كباي جميركم طعنا يدلي كباي جميركم فوسي يدلي كم فوس يغباناي كب اندبتنا اتزفقرا اتزحلوا اتزتنقلا سب كن فريئه كبلع فريئة كبلع انتاي سب بفرا افو يصقب يلنالو سب بفرا افو سناي يسسه اتاناي حدش ترغم بخمزيا تገልጻ حياواي سب بتزربو سناي يفده ስለዚህ በትትዛረቦ ነገር ይኻ ሰናይ ትፍደ ሉም ዘረባ معار ولا لا زخونة زربا نفسي طعم نعتمتخا طعنا يلنالو لزوب لسان هيوتيو كأنان لسان جن نمنفس تسبرو سلازي نزاربو زربا نهيوت زربا يقول هيوت نزارب موتا يكونان كنوج هيوت نزارب አንደበትና ይቃኔ አንደበትና በናይ እግዚአብሔር ክብሪ ይተንከፍ እና እንታይ ንግበር ክብሩ ንዛረብ ናይ በረከት ቃል ንዛረብ ናይ ሰላም ቃል ንዛረብ ናይ ፍቅር ቃል ንዛረብ ህይወት ንጨንጉዕ ህዋተይ ህይወት ንጨንጉዕ አሜን በቃልናስ ደኻታታይ ንኹን አሜን بقالنا دخاتاتاي نخون كاب افكا زوت قالسي نخالوت هيوت يهبيمو زرايو ناي مصننا قال اب افنا امبيرولو سلازي كنصانا نحدنا كنصانا يغبانا سبات فلطونا خلوس بقالنا بمصننا يفلطونا قالنا زتبارك يخون لؤم يخون لزوب يخون نسمعي نبرخات زخون يخون نمهنات زخون يخون
بجاو زتقمم يخون لكم حواتي يخون اللي يبلو يخون اللي أفكم ما يتعطوا يخون اللي يبلو እግዚአብሔር ነትዘረባሁም የጽንዑይ ኢየሱስ ጎይታይ ንዘረባና የጽንዑይ አሜን ተባአሳይ ተጻላአይ ወጃህላይ ነገር ዝደል አይነት ሰብ ኮይና ደዋይ ንበል ንህይወት በህይወት ንግለጽ ንህይወት በህይወት ንግለጽ ባህሪና እዚ ይኹን ሕዋተይ أبي هو تسعبي قدلكو بحريخا مقنعي أمين تساقبناكو مس بحري قويتا يسوس ويكا أملاق ناسي باقل قلوتنا إمبرس هاي كونني بزهابنا قبعات إمبرس هاي كونني بنا يمري حنت بوتا خاسي إمبرس هاي كونني قويتا إمبرس زخون ببحري خاي بحرينا إيو شلمات زوهبنا بحرينا إيو مسابات زنبرنا بحرينا إيو نابزلا على درجة زوزدنا سلازي ناي بحر لوط خنقبر كنا قاقح كنكل علينا هيوت نجنقع سبات كنكون علينا أبلع لدكنا ناي هيوت قال نزارب أبلع لحدارنا ناي هيوت قال نزارب أبلع لأقل قلوتنا ناي هيوت قال نزارب أمدرنا ناي هيوت قال نزارب هيوت يفتري قال هيوت يفتر إيو ኢየሱስ ጎይታዩ እትንዛረበው ቃል ህይወት ይፈጥሪ አብ አትሞስፌር ወርድስ እክብ ቢሎም አብ አትሞስፌር ሲ ዝፈጥርዎ ነገር አሎ ይሕዋተይ ስለዚህ ቃላት ከነውጽ ይግባአና እዩ እትነውጾ ቃላት ካ ናይ ሞት ቃል ከውን የብሉን እንታይዳ ናይ ህይወት ቃል ክንዛረብ ይግባአና እዩ ናአፈይ ቀፊር ግበረሉ ይሉ ዳዊት أفكا لك كفير زقبرولي نافنا لقام كقبرولي يقبا كم دلايو سد خزارب كن لقوا يبلنا حسوم زربالو زيت أكم زربالو فرز زي بلو زربالو منشرو زربالو رخص زربالو هتوتو زربالو أروماي زربالو خندي زرباتات الحواتي كابزغولو زرباتات كن هيوت زلو وزربا ختزارب حري يسوس قويتاي هيوت زلو وزربا كتزارب حري نحمد ديكون كا دوز بالكاس نهيوت نمقنع نمصلا ديكون كاس نمقنع نمفقر ناي فقر نجر چنقع اب حداركا بعلت بيتكا ناي هيوت نجر چنقع تزارب بلو قنعنها قلت እግዚአብሔር ዝተባረከ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ እቲ ንሰማዕቱ ንበረኸት ዝኸውን ንምህናት ዘድሊ ሰናይ ዘበለዳ ተዛረቡ እምበር ዘይጠቅም ዘረባስ ካብ አፍኩም አይውጣ አሜን እግዚአብሔር ይመስገን አይውጣ ሕማቅ መዓልትሎ ስባልት ቤትካ ስመገላግልትካ ርክባት እንዲ ተጸገምና ሕማቅ መዓልትሎ ገለገለ ዋናት ትጋራጮ በተዋናተቲ ሉዙ አንደበት ዝተማሃረ አንደበት ጥበበኛ አንደበት የድሌካ አሜን يدلينا حواتي نخلاتنا كن حج زرع أخوات دراما تدراما أزياء تقرمني تاي ذي سبعي قرب برتع زبالي نتاسا بيتي بقالاتو غيرو بزح دفع أبيلوه تاسا بيت أو لما عنتي أي معلتكم مني أيلاتهم لما عنتي أي معلتكم مني زربان دي ما بزيحهم سبعي زربا بزح دفيهم لا بزح كعو مسبلوا لا أي معلتكم من يالو ما عندي لا توم تا مالتي ما عال تغيروا مالتكم بوقي راح حدا رقنعة لو ملاش أمين تعب قدس هاي تفلت مبرتا سبيتي لو ملاش أمين درجة زي من ملاش لو ملاش درجة من ملاش أب حدار عنوتي زمت سبراتي زمت ኢየሱስ ጎይታይ መጽሐፈ ምሳሌ መቼም ከም ዝቆርጽ ሰይፍ ገይሩ ዝዛረብ ሰብካ አሎ ይል حزوز السبزي كم زقرر سيف جيرو زارب سبك الله أكاننتي كونن ملاختي كونن كالونا يكونن أنت يدالو كم زقرر سيف جيرو زارب الله
سرحو مقتال ترحي سقطو سرحو قتال نفسي كم زقرت سيف غيرو ززارب سبكا الله ملحاس اتوم طبيبان كن طعناي امين كم زقرت سيف غيرو ززارب كالو ندحريت زيبل كزارب كلوسي قرط لكعو خصمعي كنغروي ناي لبي كوطالي حنا خفد زدلي قتال نفسي كم زقرت سيف غيرو خا ززاربالو كبعراتو ختس كم زيكل እንደገና ህይወት ክረክብ ከም ዘይክእል ገይሩሲ ይቀትሉ ዘረባ ሰብ ይቀትል ብዙሓት ዝቀተልናዮም ኣለው ኣሕዋተይ ንጠንቀቕ በዚ ነገር እዚ አንደበትና ንሐሉ ከም ዝቆርጥ ሰይፍ ገይሩ ዝዛረብ ሰብ ኣሎ መልሓስቶም ጠቢባን ግን ጥዕና እዩ ሎሚ ንዛረቦ ዘረባ ወይ ናብ ሞት ከብፅሓና እዩ ወይ ከዓ ናብ ህይወት ክመልሰና እዩ እግዚአብሔር ዝተባረኸ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ሓንቲ ባዮግራፊ ከም ብበልኩም እሞ እዚህ ዝፈትዋ መጽሐፍ ቅዱስ ብሩኽ አእምሮ አለኪ ዝተባህለላ አደ ስማ አቢጌል ትባሃል ሰይቲ ናባልያ ታሪክ አው ከለኹ ክነግረኩም ወይ ተወሰነ ከነብብሞ ሰበይቱ ናባልያ ዳዊት ኣብ ምድረ በዳ እንከሎ ካብ ሳኦል ሃዲሙ ኣብቲ ምድረ በዳ እንዳነበረ ከሎ ጓሶት ናይ ናባል مسؤ خوينهم مس داويت أبو أبتقبابي بحنسابي نبرو نيرهم سلذي داويت نعاتاتهم كبرتهم ينيرو داويت نعاتاتهم أقعهم ينيرو داويت نعاتاتهم ببزح نجر زكالا خللهم سبينيرو سلذي داويت أمون سبينيرو نعاتاتهم هذا وان جن داويت قال نجر عدليو زبلع نجر عدليو ملختنيا ليخون نابال ملختنيا خيرهم كأن نابال داويت كم زي بلالو كابتن بقاعكا عند حرة بيلكاس لا أخلي يبلالو إلهم أتم ملأختنيا نابال نجيرمو نابال جن بتقالتي زملسو ملسي عزيز قرمي داويت منيو ود سيكه منيو شفيتهم زمتو كلهم ناي شفتا قلابدي بزبل قال نتي ناي داويت زربا كنا أسو خلو خست حفرو خلو نري أنا أتوم ملأختنيا تات تمليسهم متيهم نمني نجروه لداويت ينجروه داويت مني ود سيكاي مني إلهم مس نجروه داويت 400 وتهدرات وحيزو أسلفو نابال خيد يتنس زي نجروكم دلي نيدا سبيت زي تاريخ عزيز قرم تاريخ يا بيري بارخ أبقى دام ساميل معرف عسران حموش تنيزلو نابيجيل سبيت نابال دما حدا خابتو ماغواز كم زيبلا انه داويت ابرخا نغويتا سلام كبلو لوخا سدده نسوخا سغوغم زوم سبات زياتهم غنان اناس بزح حياوت يوم زنبرو ايستحفرونان بتي ابرخا مساتاتهم تملالنسنا كل غزي دما غلكو ايطفانن اتا اباغيع كنغواسي مساتاتهم كلنا ليتو هنا معالتي خونه كل غزي مكابيانا خوينهم نبرو نسو دما حدا كو خزاربو زيكل ود بليال يمو حجين غويتانان نبزلا بيتو خفو تمديبو الله سلازي رأي تقبريو خا فلت إبلا شعو أبيجيل كالتفا كلتا مئتي انجيران كلتا حربي وينن حموشته بصولات هباقعن حموشته مسفر تبوس سويتن مئتي غوغو زبيبن كلتا مئتي غوغو بلسن وسيرا أبا دوغا أزعانتو ما أسمع أسكم زدالوتو زقرمي نقوزو أتا خا كقدمي حلفا أني أخوك سعبوكم يبلتهم نسب نابال قناي نقرتون كنا دما أرجت وطيحة نتخرن بخول تورد كلا إنه داويتن سبون كأحق أبابلوا وردو نص دما
ተጓነፈቶም ዳዊት ከዓ ከምዚ ኢሉ ነበረ ናይዚ ጥሪት ኩሉ አበረኻ ዘሎ ካብ ዘለዎ ኩሉ ገለ እኳ ከይጠፍኦ ንኸንቱ ጥራይ ሓለኹሉ ንሱ ግን ኣብ ክንዲ ጽቡቕ ክፍእ መለሰለይ ጽባሕ ከሳዕ ትበርህ ካብ ዘለዎ ኩሉ ኣብ መንደቕ ተጸጊዑ ካብ ዝሸይን ሓደ እኳ እንተ ሓዲገስ ኣምላኸይ ንጸላእቲ ዳዊት ከምዚ ይግበሮም ከምዚ ይወስኮም አቢጌል ድማ ንዳዊት መስራዓየት ቀልጢፋ ካብ ኣድጊ ወረገደት ኣብ ቅድሚ ዳዊት ብገጻ ተደፊኣ ናብ ምድሪ ፍግም በለት ኣብ እግሩ ወዲቓ ከኣበለቶ ኣታ ጎይታይ እዚ ኣበሳዚ ኣባይ ይኹን በጃኻ ገረድካ ኣብ እዝንኻ ትዛረብ ዘረባ ገረድካ እውን ስማዕ ረይ ዋዛ ብርኽቲ ጥበበኛ ሰበይቲ እንታይ ኣትብሎ ዘላ ኣብ እግሩ ወዲቓ ከኣበለቶ ኣታ ጎይታይ እዚ ኣበሳዚ ኣባይ ይኹን በጃኻ ገረድካ ኣብ እዝንኻ ትዛረብ ዘረባ ገረድካ እውን ስማዕ ጎይታይ ኣብዚ ናይ ብልያል ሰብ ኣብ ናባል ልቡ ከይውድቕ እልምን ኣለኹ ስሙ ናባል እዩ እሞ ጽላለ ኣለዎ ከምቲ ስሙ ንሱ ከምኡ እዩ ኣነ ገረድካ ግና ነቶም ዝለኣኽካዮም ናይ ጎይታይ ኣግባዝ ኣይረኣኾምን ሕጂ ከዓ ጎይታይ ህያው እግዚኣብሔር እዩ ነፍስኻ ህያው እያ እታ ኣብ ደም ካብ ምእታውን ብኢድካ ሕነ ካብ ምፍዳይን ዘድሓነካ እግዚኣብሔር እዩ ሕጂ ድማ ጸላእትኻ እቶም ንጎይታይ ክፉእ ዝደሊሉ ከም ናባል ይኹኑ ሕጂ ከዓ ነዛ ገረድካ ንጎይታይ ዘምጻኣቱ ልገጸ በረኸት ነቶም ንጎይታይ ይስዕቡ ኣግባዝ ይወሃብ ጎይታይ ሲ ኢላቶ ውግእ እግዚኣብሔር ዝዋጋእ ስለ ዝኾነ ሙሉእ ዕድሜኻ ኣባኻ ገለ ክፉ ኣይርከብን እሞ እግዚኣብሔር ድማ ንጎይታይ ጽንዕቲ ቤት ከም ዝሰርሓሉ ርግጽ እየ በኣርሲ በጃኻ በደል ገረድካ ሕደገላ እግዚአብሔር ዝተባረከ ይሁን እንታይ ትብሎ ዘላ ዘረባ ገረድካ ስማዕ ጽን በለኒ ንዘረባይሲ ጽን በሎ ዳዊት ከዓ መስተውዓሊ ነይሩ ንዘረባ ጽን ኒልዎ ክሰምዕ ጀሚሩ ካብ ዘረባ ከዓ ንስኻ ውግእ እግዚአብሔር ትዋጋ ኢኻሞ ሎማዓንቲ ናብ ደም ኣይትእቶ ሎማዓንቲ ካብ ደም ዝኸልከለካ እግዚአብሔር ይባረኽ ሕጂ ከኣኒ ካብዚ ነገር ዝኽትምለስ ልምነካ ኣለኹ ንሱ ከም ስሙ ናባል እዩ ዓሻ እዩ ዝዛረቦ ነገር ኣይፈልጥን እዩ ስለዚ ተመለስ በጃኻ ተመለስ ሲላቱ ዳዊት ከዓ በዚ ነገር እዚ ልቡ ተማሪኹ ጽን ኒሉ ሓደ ግዜ ከማን ኩሉ ግዜ ኣሕዋትና ዝብላና ክንሰምዕ ይግባአና እዩ ካብ ኣሕዋትና ዝመጽእ ድምጺ ክንሰምዕን ይግባአና እዩ እግዚአብሔር ይባረኽ እና እንታይ ኢላቶ እግዚአብሔር ዝዋጋአልካ ውግእኻሞ ካብዚ ደምዚ ተመለስ ሕነ ካብ ምፍዳይ ተመለስ ኢላቶ ዳዊት ከዓ ነቲ ዝበለቶ ነገር ኣስተውዒሉ ታይልዋ ኣእምሮኺ ብሩኽ እዛ ሰበይቲ እዚኣ ዝገበረቶ ነገር ልቢልና ክንሕዞ ይግባአና ኣዝያ ጥበበኛ ልኡም አንደበት ዘለዋ ገረድ ኮይና ያቀሪባቶ ሰይቲ ሀብታም እኮ ያ ሰይቲ ብዙ ሀብታም ያ ግን ንዳዊት ኣነ ገረድካ ናይ ገረድካ ድምጽ ከዓ ስማዕ ልብ ጥበበኛ ኢላ ኣስሚዓቶ ዳዊት ከዓ በቲ ቃልቲ ተረቲዑ ንድሕሪት ክምለስ ከሎ ንሪኦ ንዳዊት ንድሕሪት ዝመለሶ ጽዒናቶ ዝመጸት ኣድጊ ይኮነን ጽዒናቶ ዝመጸት ምግቢ ይኮነን ንዳዊት ዝመለሶ ዝማረኾ ካብ ኣፋ ዝወጽእ ናይ ጥበብ ቃል ካብ ኣፋ ዝወጽእ ልኡም ቃል እዛ ሰበይቲ እዚኣ እንታይ ገይራ እንድሕር ኢልኩምኒ ሓዳራ ድሒና እዛ ሰበይቲ እዚኣ እንታይ ገይራ እንድሕር ኢልኩምኒ ሰብኣያ ድሒና እዛ ሰበይቲ እዚኣ እንታይ ገይራ እንድሕር ኢልኩምኒ ትውልዳ ኣድሒና ትውልዳ ተበጃቶ ብጥዑም አንደበታ ብጥዑም ን400 ሰብ እዩ ዳዊትን 400 ሰቡን ሓንቲ ሰበይቲ አቢጌል ትበሃል ጥበበኛ ሰበይቲ ንዳዊት መሊሳቶ ጥበብ ካብ ኃይሊ ይበልጽ ጥበበኛ ሰበይቲ ኣኔራ ስለዚህ እንታይ ገይራ ታ ሰበይቲ ሓዳራ ተበጃ ናይ ሓዳራ ምፍራስ ንዓ ኣብ ነገር ስለ ዝኾነ ሳክሪፋይስ ከፊላ ሎሚ ናይ አቢጌል ልብ ዘለዋ ኣደ ካብ ማእከልና ክትስእ እዚ ጸሎተ ኣሕዋተይ ናይ አቢጌል ልቢ ካብ አቢጌል እትመሃር ኣደ ናይ አቢጌል እትሰምዕ ውላድ እንታይ ገይራ እዛ ሰበይቲ እዚኣ
حدارا أدحيناتو بيتا أدحيناتو نسب أدحيناتو طريتا أدحيناتو تولد أدحيناتو لومي تولد خان نمدحان طبابنيا ختكون يقبأكا يسوس قويتاي يقبأنا يا حواتي آمين أبي إدنا سب كيموتنا تمرتي زيا أبي إدنا سب كيموتنا بسنك قال أبي إدنا سب كيموت كي عرفنا سلازم تاي كنقبر يقبأنا طبابنيا لبخ هلونا يقبأ طبابنيا عندبتك هلونا يقبأ حلف لنا كنكيد يقبأنا كما أبي قيل بزعبا تولدو زحسب نولادو واقع زخفل مسواتو كوا أخفي لحواتي نولادكن أدحنا نحداركن أدحنا نبيت سبكن أدحنا نتولدخن أدحنا يسوس قويتاي آمين إذن هديتاتي إذن هديتاتي آمين نهيوت قال كزاربي وحداري يسكبلا هديتات أي سمع عنزلو نهيوت قال أب حداري كزاربي نهيوت قال أب حداري كزاربي ناي فقر قال أب حداري كزاربي ناي تعنا قال أب حداري كزاربي ناي برخت قال أب حداري كزاربي زتصنع قال أب حداري كزاربي كزاربي كم أبي قيل نحداري كناتقي جابير تبارك يكون يسوس قويتاي يسوس قويتاي سلازي أب أندبت حيللو إتحايلي متقام طبابي إتحايلي متقام طبابي سلازي أب أندبتنا أنت يدلي كفير يدلي أب أندبتنا أنت يدلي حلاوي يدلي نبزو حد أقمنا حواتي كومونيكيشني حدار تعبي أقمو زرربي حدار تعبي أقمنا زرربي سلازي أب زررب لزوب زخونة أندبت يدلي أندبتنا عتوب كخون يدلي أندبتنا ببركة زتملأ خون يدلي أندبتنا كابسلي زرحاق خون يدلي جابير تبارك يكون يسوس قويتاي نحواتنا تزقبا نقر كنهبن يقبانا نسبيتي ذهب كايا تملس الكايبلو فقرن تهيب كايا فقر تبكا صلين تهيب كايا صلي أبازي حتبكا حدا ذهب كايا نساخا خلتا غيرات ملسلكا ازوزلوي فقرن دحريب كايا نساخا خلتا عطف غيرات بكا صلين تهيب كايا خا نساخا خلتا عطف غيرات بكا سلازي اب هيوتنا اب حدارنا كنزرو زغبانا نجر ازنزني نسخا ناي برخت قال نزرع ناي فقر قال نزرع ناي عوت قال نزرع نزرع حواتي بقال دخاتاتاي نكون نزرع انتم بوتات كا مخر خبكم نبوتات كا مخري نغزانا خنا اتو خلنا اتن 5 دقيقه ابغزانا اتو مسبلنا ناي غزانا اتموسفير انقاطاطرو باندبتنا أبوتات سبوت بزق على زي كزانا خنبارخ يقبأنا ناي فقر قانقا أبيتنا نزارب ناي برخت قانقا نزارب إتن 5 دقيقة أبغزقا أبسرح وعيلكا تأتولو وان أبغزقا تعلفو وان نساتن أزين وسنتيني كتنك قلن زقبأك نغري وي ناي كرا مشاتيا وي كا ناي كاله مشاتيا سلازي كتقبرو زقبأك أبغزقا هيوت كتزرع إتن 5 دقيقة أبدك خان أبعلت بيت كان صبغ زخنا نجر كتزرع يقبأك إيو مخريزي عواتي يسوس قويتاي أبا أندبت حيل له يسوس قويتاي أبا أندبتنا حيل له لازم نتحيلتي بقبو كنتك أملو يقبأنا هاللويا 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 اتين سمعتو نبرخت زخون نمهنات زدلي سناي زبله دا تزاربو امبر زيت اقم زربا كاب افكم ايوطا نتي دمعلت مدحان زتوهبكم منفس قدس كا ايتوغيو قران تعتعن ندرن كبخاتكم ارحو قال املاك تقولي حواتي امين فصوم يكونكن بقعونا يكونكن نايز تمهراي لكم
أبز زمهار زلخو جن كن قبرو زقبأنا نجري نجروكم الله أو أندبت حيل الله أو أندبت سلطان الله موتن هيوتن أو أندبت يزلو سلازي حدارك أقلقلوتك هيوتك بسرعات متان كخيد أنت كتقبري قبأك أندبتك كتقوى تأثر يقبأك بقالك تصدق بقالك خا تخنن بقالك يا خا تصدق بقالك خا تخنن بافك تفنتر بافك خا تتحاز اف ازي وسانه نغري كن غرحلو زلنا ابي مسارحي كفنجر كله اتي زمصرو ديستروي ابي نهيوت كتقمل لخلها ابي سلازي اندبتنا بمصننا يملا እግዚአብሔር ይባርክኩም عليه ودي هاللويا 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 ناي مهورات اللسان هبني ناي مهورات اللسان هبني هاللويا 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 اندبتي بصقخا زتقمم يكون بصقا زملأ يكون هاللويا قال كريستوس مليء يحضركم تباهيلو خم تصحفه قال كريستوس مليء يحضركم تباهيلو خم تصحفه لبي بقالكا ختملو لبي بصقاخا ختملو لبي بمنفسكا ختملو لبي بدرخيتكا ختملو غويتا صللخو صليو حواتي صليو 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 فوسيخون فوسيخون نعصمتخا فوسيخون نبيتكا فوسيخون نحضركا فوسيخون فوسيخون هاللويا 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 نمصننا عزخون قال بركه ابافكا امبر نمصننا عزخون قال بركه امبر هاللويا تمطط حوي قالكا صبق يزارب قالكا لوم ነገር ይዛረብ ቃልካ ናይ ዓወት ቃል ይዛረብ ቃልካ ይዛረብ حواتي ሎሚ ናይ ምንጋፍ ምሸት ይኹን ሎሚ ናይ ምርዳእ ምሸት ይኹን ሎሚ ናይ ምስጋር ምሸት ይኹን ሎሚ ናይ ምጥዓይ ምሸት ይኹን ሎሚ ናይ ምቅዳስ ምሸት ይኹን ሎሚ ጽድቅ ናይ ምውራይ ምሸት ይኹን ምሸትና እዚ ይኹን حواتي هاللويا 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 فوسلو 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 معرايا الله معرايا الله هاللويا معرايا الله هاللويا معرايا الله እግዚአብሔር ከዛረብ ከሎ ሃሌሉያ ንኸንቱ አይዛረብኒ ንኸንቱ አይዛረብኒ ንኸንቱ ቃሉ አይምጽኒ ንኸንቱ ተዓረይሉ አይብልኒ ንኸንቱ ከምዝ ኹኑላ አይብልኒ እግዚአብሔር ዝራአዮ ነገር አለ እግዚአብሔር ዝራአዮ ነገር አለ ንዕጽምትኻ ፈውስ ክኸውን እዩ ንዕጽምትኻ ፈውስ ክኸውን እዩ ንጥዕናኻ ፈውስ ክኸውን እዩ ካብ ቃልካ ዝተላዕለ ትኹነን ካብ ቃልካ ዝተላዕለ ትጸድቕ ሎሚ ሃሌሉያ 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 ጥበበኛ ልቢ አብልዕለ حواتي ጥበበኛ ልቢ አብልዕለይ ጥበበኛ ልቢ አብልዕለ ሓዳረይ ጥበበኛ ልቢ አብልዕለ አገልግሎተይ ሃሌሉያ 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 ምዝርጋሕ ይኹን መንፈስ ቅዱስ ይሕለፍ ሕለፍ መንፈስ ቅዱስ ተንኬን ንበልዎ ተዛረበኒ ተንኬን ንበልዎ ተንኬኒ ሃሌሉያ ተንኬኒ ሃሌሉያ ንኸናፍረይ ተንክፎ ንኸናፍረይ ተንክፎ አንደበተይ ተንክፎ نيساس كم استقبرلو لومي أنا يصلله هاللويا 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 سجاريخون مسجاريخون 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 متعراقيخون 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 هاللويا متعراقيخون منفس قدوس هاللويا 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 زودق أنت الله يتنس زودق أنت الله يتنس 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 لومي هاللويا خزن نصل الله لومي بقال سب تسبر خزن نصل الله لومي بقال سب زودغ خزن نصل الله لومي بقال سب زموت خزن نصل الله لومي متنسا سانه خزن نصل الله خزن نصل الله እግዚአብሔር يقرا كتبل نصل الله يقرا كتبل نصل الله نا يقرታ ምሸት ይኹን حواتي نا يقرታ ምሸት ይኹን በትተዛረብናዮ يقرا በለልና በሉ በትተዛረብናዮ ዳርጋ ዳርጋ ዝመለስናዮ ንዓኻ ዘየኽበርናሉ መንፈስ ቅዱስ ዘጓናሉ ሃሌሉያ ይቅረብ ይበለልና እግዚአብሔር ይቅረ ይበለልና አብደቅና ተዛረብናዮ ናይ ስንፍና ቃላት ይቅረ ይበለልና አብ ሓዳርና ተዛረብናዮ ናይ ስንፍና ቃላት ይቅረ ይበለልና አብ አገልግሎትና ተዛረብናዮ ናይ ስንፍና ቃላት ይቅረ ይበለልና እግዚአብሔር ሃሌሉያ እግዚአብሔር ሃሌሉያ አብስራሕ ሕዋተይ
أبصراحي ننقرون እግዚአብሔር ننقرو هاللويا زتمهر لسان هبني زتمهر لسان هبني نعزمتي تنكفو نعندبتي تنكفو محوا يخون حسوم زربا كفو زربا طبب زي بولو زربا ጸጋ زي بولو زربا لزوب زي كونه زربا كما يرحقو እግዚአብሔር كما يرحقو بلو بيت بطبب تهنت بمستوعى الكعا تهنت تتصنع تباهل له هاللويا فوسنا نقبل احواتي فوسنا نقبل እግዚአብሔር نقالو يخبرو እዩ فوسنا نقبل كم حزبي فوس يدلينا كم حزبي متعراق يدلينا كم حزبي فوس يدلينا احواتي فوس يدلينا كنفوس يقبعنا عندبتي فوس نبلو أبا عندبتي قال عرقي أمبيركا يخافوس دبلو بزتفوس عندبت كنقلقل بزتفوس عندبت أبقدميو خنقرب بزتفوس عندبر حضرنا خنمرح بزتفوس عندبت أبكبابينا خنسلطن بزتفوس عندبت حزبنا خنمرح نحزبنا خنبصحو زتمهر لسان هبني باستر موسى خوينا خنصلينا كلاتنا خبزلنا يوتسينا እግዚአብሔር ይባረክ አምላክ መስገንና ወደና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ለመስገን ነው እስከ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ يهدس يهايل من عين ماي سلسي سلبنا يسوس
كامسواكوس يهدس يحايل እግዚአብሔር ዝተባረኸ ይኹን ክብርና አምላኽና ይኹን ከምዚ ጌርና ክንወደና ንሓደ ሰብ ኣብ ጥቓኹም ዘሎ ሓዙሞ እግዚአብሔር ይባረኽ ከምቲ ዝተማሃርናዮ እግዚአብሔር ይባረኽ ህይወት ኣብ ልዕሊኡ ክንዛረብ ኢና እግዚአብሔር ይባረኽ ሃሌሉያ ንስኻ ብጎይታ በክርስቶስ ኢየሱስ ዝተረኸብካ ሃሌሉያ ኣብ ሰማያዊ ሃሌሉያ ኣብ ሰማይ ኣብ ኣሊ ሃሌሉያ ኣብ የማን አቦ ዝተቐመጥካ በሰማያዊ በመንፈሳዊ በረከት ዘበለ ሁሉ ዝተባረከ ሃሌሉያ በጎይታ ዝተሐረኻ በአምላኽ ዝተሐረኻ ዝተመረጽካ ሃሌሉያ ጸጉ ዝሃበካ በምህረት አምላኽ ሃሌሉያ ሃሌሉያ ናይ ጎይታ ዝኾንካ ዝተረኸብካ ኢኻ ሃሌሉያ በልዎ እግዚአብሔር ይባረኽ ህይወት ኣብ ልዕሊኡ ተዛረቡ እግዚአብሔር ይባረኽ ህይወት ኣብ ልዕሊኣ ተዛረቡ እግዚአብሔር ይባረኽ ሞገስ እግዚአብሔር ዝበዝሃልካ ጸጋ እግዚአብሔር ዝበዝሃልካ ሃሌሉያ መንፈስ እግዚአብሔር ክብር እግዚአብሔር ሃሌሉያ ዝተቀበልካ ሰቢኻ ዝተቀበልኪ ሰቢኻ በልዋ ኢየሱስ ጎይታ ሃሌሉያ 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 ተዛረቡ ሃሌሉያ ዘይጽልየሉ ሰባይ ሃሉ እግዚአብሔር ይባረኽ በትድህሪት ዘለኹምን እግዚአብሔር ይባረኩ ንዝኾነ ሰብ ጸልዩ ኣብ ልዕሊ ዝኾነ ሰብ ህይወት ተዛረቡ እግዚአብሔር ይባረኽ ሃሌሉያ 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 አሜን ቅዱስ እግዚአብሔር አምላኽና ናቦናን በጎይታ በክርስቶስ ኢየሱስ ስም ደግምና ነመስግነካለና ስለዚህ ነበረና ናይ አምልኾ ጊዜ ስምካ ነባረኽ ስለሰማዕናዮ ቃል ነመስግነካ ስለ ሁሉ እግዚአብሔር አቦዬ ክብርን ምስጋናን አምልኾን ስግደትን ተጠቅሊሉ በኢየሱስ ክርስቶስ ስም ናኻ ነበይንኻ ይኹን እግዚአብሔር አምላኽ ይባርኩም እግዚአብሔር በመዓልቲ ጸበባ ይስማዕኹም ስም አምላኽ ያዕቆብ ልዕል የብልኩም ካብ መቅደሱ ረድኤት ይስደደልኩም ካብ ጽዮን ካ ይደግፍኩም ንመስዋዕቲ ብልኹም ዘበለ ይዘክሮ ንመስዋዕቲ ምህራርኩምን ይቀበሎ ጎይታ ኢየሱስ ይባርኩም አብዘለኹም ሞጨስ ፎር ሚኒት ኮፈሉ እግዚአብሔር ይባረኽ እግዚአብሔር ይመስገን ዲናይና እግዚአብሔር ይባረኽ استرسأ في بوزة ذكرتني لما تنبحتات كنجركم يلون مزاخر እግዚአብሔር ይመስገን ዝመጽ ዘሎ ቀዳም ኩልኻት ክንደቅ አንስትዮ ካብ ሰዓት 3 ጀምሮ ናይ ደቅ አንስትዮ አገልግሎት አሎ ስለዚህ ሁላትኩም
كلخات كندك أنستيو أبو خطركبا نزخاخركم እግዚአብሔር ይመስገን ሲያድ ما زحلف سمون ناي چرچنا زلو ابزي ቤተክርስቲያን ዘለው ቅዱሳን ዘለውም ናይ ቢዝነስ ነገር تحبر بيزنس دايركتوريا حلف سمون توهيباتنا نيرا حر داي وسدكم زحلف سمون بتا دهريت አላትኩም እላማ ነዞም አብዚያ ቢዝነስ ንዘለውም ሰባት እናይና ቀዳምነት ክንድግፎም ዝግባ ስለዚህ ክንጥቀም ከመሆን ድማ ንኻሎት ክንነግረሎም መታኒ ስለዚህ እዚያ በታ ደህሪት አላትኩም ከመሆን ድማ ባይብል ኮሌጅ ዘይተመዝገብኩም ሰባት ክልተ ሰሙን ከድናለና ሓደ 15 ዝኾኑ ሰባት እዚ ትምህርት ጀሚሮም ወለው እዚያ ሰሙን እዚያ ንመወዳእታ ጊዜ ሰባት ንቀበለሉ ስለዚህ እዚያ ሳልሰይ ተሰሙን ከይ ሓለፈትኩም ክትዓቱ ኢንካሬጅ ንገብረኩም በታ ደህሪት አላትኩም ታወረቀት ወሲድኩም ኮንታክት ክትገብሩና እግዚአብሔር ይባርኩም ወዲናይና ሰላም ኪዱ ተባረኩ